بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب في بيان كثرة طرق الخير. يەنى بۇ بىر بابتۇر. ياخشىلىقنىڭكى يوللىرى، ياخشىلىقنىڭكى يوللىرىنىڭكى كۆپلۈكىنىڭكى بايان قىلىشتىكى بىر نېمىدۇر ئۇ، بابتۇر دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابتا ئوقۇۋاتىمىز ھازىر ئەمدى. مەن ئالدىنقى بابتا بىر ئادەمنىڭكى ئۆمرى ئاخىرلىشىپ قالغان ۋاقتى ئۆزىدە ناھايىتى جىددىي ھالەتتە بولۇپ، ياخشى ئىشنى جىق قىلىۋېلىش كېرەك. شۇنىڭغا ئاتلىنىش كېرەك دېگەن بىر بابنى ئوقۇغانتۇق. ئۇنىڭدىن باشقا يەنە ئالدىنقى بىر قانچە بابنى ئوقۇدۇق. ئەمدى مانا ئىسلام دىنىمىزدا مۇشۇنداق ياخشى ئەمەللەر، نەپلى ئەمەللەر ناھايىتى جىق. ئاشۇنداق يۇقىرىدا دېگەندەك، ئەمدى ما بابتا، ئەمدى بىر ئادەم بىر ياخشى ئىشنى قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن زېرىكىپ قېلىشى ياكى ئاجىز كېلىپ قېلىشى مۇمكىن. ئەمدى بۇ بابتا ياخشىلىقنىڭكى يوللىرىنىڭكى كۆپلۈكى. يەنى بىر ئادەم ياخشىلىق قىلىمەن دېسە، ئۇنىڭكى يولىنىڭكى ناھايىتى جىق يولى بار. ياخشىلىق، يەنى ساۋاب ئالىمەن. ئاللا تائالا ماڭا مۇكاپات بەرسۇن، ساۋاب بەرسۇن، ئەجىر بەرسۇن دېگەن گەپ بولۇپ، بۇ يەردە ياخشىلىق. ئانداق بولغاندىن كېيىن شۇ ياخشىلىق، شۇ ساۋابنىڭكى يوللىرى نېمە؟ ئۇ ناھايىتى جىق. ئۇ جىق بولۇپ، ئۇنى قىلسىڭىز ماۋۇ، مانى قىلسىڭىز ئاۋۇ، زىكىر ئېيتسىڭىز، بۇ زىكىر ئېيتىڭ، ئۇنى ئوقۇسۇن، بۇنى ئوقۇڭ، قۇرئان ئوقۇڭ، قۇرئاندىن ئوقۇپ قالسىڭىز، مانى ئوقۇڭ، ئانى قىلىڭ، مانى قىلىڭ، ئىقتىساد ۋە بەدەن ھەممە نەرسە قىلىپ قالسىڭىز، ئۇ چاغدىچۇ بولىدۇ. ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە زېرىكىپ قېلىشقا ياكى بىر خىل ئىبادەتنىڭكى ئۆزىنى شۇنىڭغا ئېسىلىۋېلىشقا ئۇ نېمە قىلمايدۇ، بولمايدۇ. شۇنىڭدەك ئىسلام دىنىمىزنىڭكى قانداق بىر ئەمەلنى بولسۇن، ئۇنىڭكى مۇئەييەن بىر نېمىسى بار، ئۇنىڭكى بىر ئۆلچەم بار. شۇ ئۆلچەم بويىچە ئۇ ئىش، ياخشى ئىشنىچۇ قىلىشچۇ كېرەك. ئەمدى ما ئادەم، بىر ئادەم قويۇپ، ما ياخشى ئىش قىلىمەن دەپ، بۇنى قىلغاندىن ئورنىغا مانىڭكى نېمە قىلدىم، ئەمدى بۇنىڭ ئورنىغا مانى قىلىمەن دېسە، بىر-بىرسىنىڭ ئورنىغا نېمە قىلمايدۇ، چۈشمەيدۇ. ھەر ئىشنىڭكى نېمىسى بار، ئايرىم بىر ئۇسۇلى بار، ئايرىم بىر قائىدىسى بار، ئايرىم بىر ساۋابى بار. ئانداق بولغاندىن كېيىن ئانى مانىغا، مانى ئانىغا نېمە قىلىۋاتماسلىق كېرەك؟ ئارىلاشتۇرۇۋاتماسلىقچۇ كېرەك. ھەم زېرىكىپ قالماسلىق كېرەك. ئۇ زېرىكىپ قېلىشقا ھەم ئۇ بولمايدۇ. چۈنكى مانى زېرىكىپ قالسا، يەنە بىر ياخشى ئىش بار، يەنە قىلىپ قالسا، ئانى بار دېمەكچى. شۇنى نېمە قىلغان گەپ؟ بايان قىلىدىغان گەپ ھەم بۇ بابنىڭكى ئۆزىدە. دەيدۇ ئەمدى ئىمام نەۋەۋى. دېدى ئاللا تائالا، وما تفعلوا من خير فإن الله به عليم. مانا ئانداق بىر نەرسىگە سىلەر قىلسىلەر. ئۇ قىلىدىغان نەرسە ياخشىلا بولسا، يەنى ياخشى نەرسە قىلىپ قالساڭلار مەيلى. ياخشى نەرسە دېگەن نېمە؟ ئەمدى ساۋاب بولىدىغان، ئۆزىمىزگە دۇنيا ۋە ئاخىرەتنىڭكى ئۆزىدە مانا مەنپەئەت يېتىدىغان. مانا مۇشۇ ئىشنى نېمە دەيمىز ئۇنى؟ ياخشى ئىش دەيمىز. مانا مۇشۇ ياخشى ئىشنى قىلساڭلار، يەنى قىلىشىڭلار كېرەك. قىلساڭلار، ئاللا تائالا بۇنى نېمە قىلىپ تۇرىدۇ؟ بىلگۈچىدۇر. يەنى ياخشى ئىشنى قىلىپ تۇرىدۇ، بىلىپ تۇرىدۇ دېگەن گەپ بولدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە من خير دېگەن جىنس بولغاندىن كېيىن قانداق ياخشى ئىش بولسا، مەيلى ئىبادەت ياكى روزا يا ئىقتىساد ياكى زىكىر تەسبىھ يا قۇرئان ئوقۇش يا مېڭىش يا تۇتۇش يا قالاش يا ئۆگىنىش يا ئۆگىتىش دەيدۇ ياكى جىھاد، مانا ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنى قىلساڭ ئاللا بىلىپ تۇرغاندىن كېيىن ئۇنداق بولسا ياخشى ئىشنى نېمە قىلىڭلار؟ ئاللا بىلىپ تۇرغان بولغاندىن كېيىن قىلىشىمىزچۇ كېرەك دېگەن گەپ بولدى. يەنە دېدى ئاللا تائالا، وما تفعلوا من خير فيعلمه الله. ۋە ئانداق بىر نەرسە قىلسىلەر، ياخشى ئىشتىن. يەنى ياخشىدىن ھەر قانداق نەرسە قىلساڭلار، ئاللا ئۇنى نېمە قىلىپ تۇرىدۇ؟ مانا بىلىپ تۇرىدۇ، دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن ياخشى ئىشلا بولىدىكەن، بىز ئۇنى ئايرىپ، ئانى قىلىمەن، مانى قىلمايمەن، ئۇنى قىلىمەن دەپ، ئۇنداق ئايرىشقىچۇ بولمايدۇ. قانداق ياخشى ئىش بولسۇن، ئىمكانىيىتىمىز بولسا، مانا شارائىتىمىز بولسا، داۋاملىقچۇ قىلىپ تۇرۇشىمىز كېرەك. ئۇنى، بۇنى، ئۇنى، بۇنىچۇ. بۇنىغا قىلىپ تۇرساق، ئاللا نېمە قىلىدىكەن؟ بىلىپ تۇرىدىكەن. ئاللا بىلىپ تۇرىدۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ ئەمدى بۇ؟ ئاللا ئۇنىڭغا قارىتا مانا جازا، مۇكاپات ۋە ئەجىر ئەزىمچۇ بېرىدۇ دېگەن گەپ. يەنى شۇ ئىشنى قىلىڭ دېگەن گەپ. يەنە دېدى ئاللا تائالا، فمن يعمل مثقال ذرة خيرا يره. بىر ئادەمكى قىلسا ئۇ ئادەم زەررە مىقدارىدا، يەنى كىچىككىنە بىر زەررە مىقدارىدا بىر ياخشى ئىشنىچۇ قىپتۇ. ئۇنى ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ كۆرىدۇ، يەنى بىلىدۇ. يەنى سىز يوغان ئىشنىغۇ زادى بىلىپ تۇرىدۇ. ئانداق بولغاندىكىن كىچىك كىچىككىنە زەررە مىقدارچىلىك دەيلى، ئاشۇ ئەخلەتچىلىك تۆۋەن دەيلى. شۇنداق بىر ياخشى ئىشنى شۇنداق قىلساڭلار، ئاللا بۇنى شۇ كۆرۈپ تۇرىدۇ، دېدى. ئاندىن ئۇنى كۆرۈپ تۇرغاندىن كېيىن سىز نېمە قىلىڭ دېگەن گەپ؟ ياخشى ئىشنى، قانداق ياخشى ئىش بولسۇن، مەيلى چوڭ بولسۇن، مەيلى كىچىك بولسۇن، بەك كىچىككىنە بولسۇن، ئۇنى شۇ داۋاملىق شۇ قىلىپ تۇرۇڭلار دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. يەنە دېدى ئاللا تائالا، مەن ئامىلە سالىھەن فەلىنەفسىھ. بىر ئادەمكى قىلسا ئۇ ئادەم ياخشى ئىشنى ئۆز نەپسى ئۈچۈن قىلسا. يەنى بىر ئادەم بىر ياخشى ئىشنى قىپتۇ. مەن ياخشى دېگىنىم ئام. قانداق بىر ياخشى ئىشنى قىلغان بولغان بولسا، ئۇنىڭكى مەنپەئەتى ئۆزىگە بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۆزىگە مەنپەئەت قىلغان نەرسىنى نېمە قىلىش كېرەك؟ مەيلى قانداق ياخشى ئىش بولسۇن. مەيلى پۇل ئارقىلىق بولسۇن، يا بەدەن ئارقىلىق، يا سۆز ئارقىلىق، ياكى مېڭىشتۇرۇش، ياكى ئۆمۈرنى چىقىرىش ئارقىلىق بولسۇن، ياكى قورالنى تۇتۇش، يا پۇل بېرىش ئارقىلىق بولسۇن، بۇ ئۆزىمىز يانغان بولغاندىن كېيىن بۇنى قىلىشىمىز كېرەككەن، ئۇ ئىشنى چۇ قىلىپ تۇرۇشىمىزچۇ كېرەككەن. ياخشى ئىشلا بولسا مەيلى دەيدۇ. ئەمما ياخشى ئىش بولماي، يامان ئىش بولسىچۇ، ئۇنى ساقلىشىمىزچۇ كېرەك. ئايەتلەر بۇ بابتا، مانا مۇشۇ، ياخشى ئىشنىڭكى يوللىرى ناھايىتى جىق. بۇنى قىلىپ تۇرۇش كېرەك. ئۇنى، بۇنى مۇشۇنداق قىلىپ تۇرۇش كېرەك دېگەن مۇشۇ بابتا ئايەتلەر قۇرئانى كەرىم ناھايىتى جىق. بىز بۇ يەردە بىر قانچە ئايەتنى شۇ كەلتۈرۈپ قويدۇق. ئەمما ھەدىسلەرگە كەلسەك، بۇ توغرىدا ناھايىتى بەك نېمىدۇر ئۇ؟ جىقتۇر. مانا بۇ مۇنھەسىر ئەمەستۇر. يەنى بۇ مۇنھەسىر ئەمەستۇر دېگەن، بۇ ساناپ توختاتقىلى بولمايدۇ دېگەن گەپ، ئۇ بىر مۇبالىغە. پەس ئانداق بولغاندىن كېيىن، ناھايىتى جىق بولغاندىن كېيىن ھەدىسنىڭكى ئۆزى زىكىر قىلىمىز بىز شۇ ھەدىسلاردىن بىر تەرەپنى. يەنى جىق ھەدىسنىڭكى بىر قىسمىنى. ما رىيازۇس سالىھىندە بىز نېمە دەيمىز ئۇنىدا دەپ قويىمىز. ئەمما ھەممىنى بىلىمەن دېسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ھەدىس كىتابلارنىڭ ھەممىسىگە شۇ قاراڭ دەيدۇ. مەن بىر قانچە كەلتۈرۈپ قويىمىز دەيدۇ. ئەمدى ھەدىسكە كەلسەك، بىرىنچى ھەدىس. ئەبۇ زەر جۇندۇب ئىبنى جۇنادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ، ئەبۇ زەر. دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئەييۇل ئەئمالى ئەفزەلۇ؟ ئەمەللەرنىڭكى قايسى ئەڭ ئەپزەل؟ دەيدۇ. قايسى ئەڭ ئەپزەل دېگىنى، قايسى ئەمەللەرنى قىلساق، ئۇنىڭغا ئاللا تائالا ئەڭ جىق ساۋاب بېرىدۇ، ئەڭ كاتتا ئەجىر ۋە ساۋاب بېرىدۇ، ساۋابى بەك جىق بولىدۇ، دەپ نېمە قىلدى؟ سورىدىم دەيدۇ. سورىسام، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەل ئىمانۇ بىللاھ، ئاللاغا ئىمان كەلتۈرۈش ۋە يەنە ئاللانىڭكى يولىدا جىھاد قىلىش. مانا بۇ ئەڭ نېمە ئۇ؟ كاتتا ئەمەل. يەنى كاتتا ساۋاب بېرىدىغان ئەمەلنىڭ قاتارىدىن، دېدى. مانا ئاللاغا ئىمان كەلتۈرۈش شۇ ئەمەللەرنىڭ ئىچىدىكى ساۋابى ئەڭ كاتتا، ئەڭ جىق، ئەڭ كۆپ بولىدىغان نېمە ئۇ؟ ئەمەل. چۈنكى بىر ئادەمنىڭكى ئەمىلىنىڭكى يېزىلىش، يېزىلماسلىق، قانداق بولۇش، ئۇ ئادەمنىڭ نېمىسىگە باغلىق؟ ئىمانىغا باغلىق. ئىمان ئاساس نۇقتا بولغاندىن كېيىن شۇ نۇقتىنى قىلسا، ئاندىن كېيىن بۇ ئەڭ يۇقىرى نېمە بولغان بولدى؟ مانا ئىمان ئېيتىپ بولغاندىن كېيىن قالغان ناماز ئوقۇدى ۋە ئۇنىڭدىكى ساۋاب بولىدۇ. ئۇ ئادەم ئىمان ئېيتماي تۇرۇپ، ئۇ ئادەم ناماز ئوقۇسا، ئۇ ھەر قانداق ياخشى ئىشقا مەقبۇل ئەمەس، ساۋاب شۇ بەرمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭ ساۋابقا ئايلىنىش نېمىگە قارىتىلىدىكەن؟ ئاللاغا بولغان ئىمانغا قاراقلىقكەن. ئاللاغا بولغان ئىمان بولماي تۇرۇپ، ئاللاغا بولغان ئىماننىڭكى مۇقتەزاسىغا مانا بولماي تۇرۇپ، بۇ ئادەم ئاشۇنداق بىر ئىش قىلغان ھەرگىز مەقبۇل ئەمەس. ئۇنداق بولغاندىكىن ئاللاغا بولغان ئىمان ئەڭ كاتتا، ئەڭ جىق، ئەڭ يۇقىرى، مانا سان ساناقسىز ئەجىر بولغان نېمىنىڭ قاتارىدا ئىكەن؟ ئەمەلنىڭ شۇ قاتارىدا ئىكەن. مانا ئىمان ئېيتقانلىقىمىز ئۆزىمۇ بىر ساۋاب، ئەڭ كاتتا. ئىككىنچىسى ئاندىن كېيىن ئاللا يولىدا نېمە قىلىش؟ جىھاد قىلىش. مانا بۇ ئاللاغا ئىمان كەلتۈردۈم دەپ، شۇنىڭ بىرلىكتە ئاللاغا ئىمان كەلتۈرۈشنىڭكى مۇقتەزاسىچۇ بار. ئۇ ئادەمنىڭ ئۈستىدە تەلەپ بار. سەن ماڭا، ئىمان كەلتۈردۈم دېگەندىن كېيىن دەپ، ئىمان، ئۇنىڭدىن كېيىن مېنىڭكى سېنىڭ ئۈستۈڭدىن، تەلەپ قىلغان بىر نەچچە ئىشلىرىم بار. سەن ئۇنىچۇ قىلىشىڭچۇ كېرەك دەپ، ئۇندىن كېيىن قانداق قىلغاندىن كېيىن ناماز، زاكات، ھەج، شۇ، روزا دېگەندەك ۋە ئۇنىڭدىن باشقا پەرز ۋە ئۇنىڭدىن باشقا ھەممە ئەمەللەرنى شۇ تەلەپچۇ قىلىدۇ. مەن مۇسۇلمان بولغان كىشى قىل ئۇنى. ئۇ ئىسلام دىنىگە سەن ئىختىيار كىردىڭ. ئاندىن بۇنى قىلىسەن دەيدىغان گەپ. ئاندىن بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا، ئاندىن كېيىن بۇنىڭغا قارىتا نېمە قىلىدۇ؟ توسقۇنلۇق ئۇچرايدۇ. ھەر خىل، مەسىلەن، قىيىنچىلىقلار بولىدۇ. بۇنى، ئۇنى يوق قىلىش ئۈچۈن، نېمە قىلىش كېرەك؟ جىھاد قىلىش كېرەك. بۇ جىھاد، يەنى ياخشى بىر ئىبادەتنىڭكى، ئوبدان بىر ئىبادەتنىڭكى ساۋابى جىق بولغان بىر ئىبادەتنى قىلىشقا بۇ جىھاد نېمە ئۇ؟ كېپىل. كاپالەت قىلىدۇ. ئەمدى ئۇ ئادەم، ئەگەر جىھاد قىلمىساق، بىزنىڭ ۋەتەندە قانداق بولىدۇ ئەنە؟ بىزنىڭكى ۋەتىنىمىزدە ناماز ئوقۇيالمايمىز. شۇنداققۇ ئەمدى، ناماز ئوقۇيالمايدۇ، ھېچقانداق بىر ئىبادەت قىلالمايدۇ. شۇلار ئەمدى بالىۋاقىلىرىمىزنى تارتىپ ھەممىسى مانا ھازىر دىنسىز چوڭىۋاتىدۇ ئەمدى. بۇ نېمىدىن قېلىپ قالدى ئەمدى؟ نېمىشقا ئۇنداق بولدى؟ چۈنكى جىھاد بولمىغانلىقتىن. ئەگەر ئاشۇنىڭغا قارىتا بىزنىڭكى ئۇ يەر جىھاد بولۇپ، بۇرۇن تارتىپ ئاشۇ ۋەزىپىنى ئادا قىلغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بىز ئۇنىڭدىن كېيىن مۇئمىن بولۇپ، مۇسۇلمان بولۇپ، مۇستەقىل بولۇپ، ما دۇنيادىمۇ ئىشىمىز ئوبدان بولسا، ئاخىرەتتە نېمە بولاتتى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىشىمىزچۇ ئوبدان بولاتتى. ئەمدى بىز جىھادنى تاشلاپ قويغاندىن كېيىن، جىھاد قىلىشتىن ئىبارەت بولغان باستۇرۇپ كىرىپ، مۇشۇنداق ھەق-ھوقۇقىمىزنى تاجاۋۇز قىلىپ قىلىۋاتسىمۇ، يەنە ئۇنىڭغا مېنىڭ ئىشىم نېمىتى؟ مەن شەخسىي مەنپەئەتىمنى مەن كۆزلەيمەن، مەن تىجارىتىم، قورسىقىم، ئۆيۈم، مەن بالىۋاقىلىرىم دەپ قويۇپ، ئاندىن كېيىن شۇڭا ھازىر قايسى ھالەتكە كەلدۇق؟ مانا مۇشۇ ھالەتكە كېلىپ قالدۇق. مانا مۇشۇ ھالەتكە كەلگەندىكى، بۇنىڭكى مۇشۇ ھالەت، بۇنىڭدىكى بالىلار ئەمدى. بىز ئەمدى مەزۇر دەيمىز ئەمدى، ئىنشائاللا. ئاللا بۇ مەزۇرنى قوبۇل قىلار. لېكىن مەن مۇئمىن دەپ تۇرغان ۋاقىتنىڭكى ئۆزىدىكى ئىنسانلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمەلنى قىلالمىغان بولسا مەزۇر ئۇلار. مەزۇر ئۇلار، مەسىلەن، ھازىرقى، مەسىلەن، نەچچە، 5-10 يىلنىڭ ئالدىدا ئوقۇپ، ئالىم بولۇپ، بىرەرسى چۈشىنىپ، قىلىپ، ھازىر مۇنداق قىلسا، مۇنداق بولىدۇ دەپ قىلسا، ئاللا بەلكىم ئۇ ئەزرى قوبۇل قىلار. بۇنىڭدىن كېيىن چوڭ بولىدىغان بالىلارچۇ؟ بۇنى مەزۇر دېگىلى بولامدۇ؟ نېمە دېگىلى بولىدۇ؟ شۇنىڭ ئۈچۈن مانا جىھادنىڭكى ئىسلام دىنىمىزدا ئەمەللەرنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا، ئىماندىلا قېلىپ قالسا، مانا ئىككىنچى دەرىجىدە تۇرىدىغىنى. نامازنى ۋاقتىدا ئوقۇپ، مەسچىتتە ئوقۇپ، جايىدا ئوقۇشىمىزغا شۇ جەمئىيەت ياشاۋاتقان ئاشۇ يېرىمىزنىڭ ئۆزى ئۆزىمىزنىڭ بولسا، دۆلىتىمىز بولسا، خاتىرجەم، ئەمىنلىك، تىنچلىق، سالامەتلىك ھالەتتە ياشايمىز، ھەممە ئىشنى قىلالايمىز. ئۇ بولمىسا شۇ. مانا مۇشۇنداق تۇرۇۋاتىمىز ئەمدى. شۇڭا جىھاد، مانا بۇ ئىماندىن قېلىپ قالسا، ئىككىنچى ئەڭ نېمە ئۇ؟ ساۋابى كاتتا بولىدىغان نېمە ئۇ؟ ئەمەل. دېدىم مەن، ئەييۇر رىقابى ئەفزەلۇ. ئۇندىن كېيىن، مانا گەدەنلەرنىڭكى قايسى ئەڭ ئەۋزەلدۇر؟ يەنى بۇ يەردە ئەرەب تىلىدا رىقاب دېگەن رەقەبەتۇننىڭكى جەمئىسى. بۇ رىقابنىڭكى ئۆزى بۇنى قۇل دەپ، قۇلغا ئىشلىتىلىدۇ. ئەرەبنىڭكى بۇ مەجاز ئېتىبارى بىلەن. چۈنكى بىر ئادەم قۇل بولۇپ قالسا، يەنە بىر ئادەمگە، ئۇ ئادەمنىڭ بەدەننىڭكى ئەڭ ئاساس يېرى نېمە؟ گەدەن. گەدەننى كاپپا تۇتۇۋالسا، ما يىرتقۇچ ھايۋانلار مۇنداق قاراپ باققىلى، يەنە بىر ھايۋاننى تۇتۇپ يەيمەن دېگەن ۋاقىتتا باشتىنلا كېگىدەكنى تۇتىدىغان گەپ. كېگىدەك كاپپا تۇتۇۋالغاندىن كېيىن ھېچقانداق پۇتى، ھېچقانداق كۈچ ئۆتكۈزۈپ كېرەك كەلمەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ قۇللۇقنىڭ ئۆزى مەنىۋى تەرەپتىن گەدەندىن تۇتۇقلۇق. ئادەم ئاشۇ مەنىۋى يىپ ئارقىلىق، گەدەن بوغۇۋېلىقلىق، شۇنىڭ بىلەن ئۇ ئادەم، ھەرىكىتى بار، كۆزى بار، پۇتى بار، قولى بار، ھەرىكەت ماڭىدۇ، يوق. لېكىن ئۇ ئۆزى ئىختىيارىي ئىشىنى ئۇ يەر بۇ يەر قىلالمايدۇ. شۇ ئېتىبار بىلەن قۇلنى ئەرەب نېمە دېدى ئۇنى؟ رەقەبەتۇن، يەنى گەدەن. گەدەنلىك، يەنى گەدەن تۇتقان ئادەم بۇنى، چىگىپ قويغان ئادەم دېگەن گەپ. يەنى قۇللارنىڭكى قايسى قۇلنى ساۋابى بەك كاتتا بولىدۇ؟ قايسى قۇلنىڭكى ئۆزىنى ئازاد قىلىپ قالساق، مانا ئاللا يولىدا خالىس قىلىپ، مانا بۇنىڭ ساۋابى بەك كاتتا بولىدۇ دەپ سورىدىم. سورىسام، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا شۇ قۇلنىڭكى ئەڭ ئېسىلى ئۆزىنىڭكى ئەھلىدە. ئاشۇ قۇلنىڭكى ئەھلى، قۇل بازىرىدا، مانا قۇل ئېلىپ ساتىدىغان تىجارەت بار كىشىلەر بارغۇ. شۇ كىشىنىڭكى، ئاشۇ كىشىلەرنىڭكى نەزىرىدە قايسى قۇل بەك ئېسىل قۇل، بەك پۇلغا يارايدىغان قۇل دەپ ئاشۇنى بەركەتكەن بولسا، مانا ۋە شۇ قۇلنىڭكى ئەڭ نېمىسىدۇر، مانا كۆپرەكىدۇر پۇل جەھەتتە. مانا ئۇ قۇلنىڭ ئۆزى بازاردا پۇل ناھايىتى جىق سېتىلىدىكەن. مانا شۇ قۇلنىڭكى ئۆزىنى ئاللا يولىدا سىز ئازاد قىلسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئەڭ كاتتا ساۋابچۇ بولغان بولىدۇ. چۈنكى بىر ئادەمنى قۇللۇقتىن ئازاد قىلىپ، ئۇ ئادەمنى رەسمىي مانا ھۆرلۈككە ئەچىقىشچۇ بۇ سەۋەب بولغان بولىدۇ. بۇ ئىككىنچى دەرىجىدىكى قاتاردىكى ئەڭ نېمە ئۇ؟ ساۋابى جىق بولغان نېمە بولغان بولىدۇ بۇ؟ ئىشچۇ بولغان بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە مانا يەككە يېگانە قۇللۇق ئاشتاق، ھالەتتە بولۇپ مۇشۇنداق بولسىمۇ، لېكىن كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە شەخسىي قۇللۇق قىلىش ئۇنىڭكى تۈگەپ، ھازىر ئومۇمىي ھېلىقى مىللەت، جامائەت شەكلىدىكى كىشىلەرنى قۇللۇق قىلىش ئىشىچۇ ئەمدى بۇ ئۆزگەردى. زامانىۋى قۇللۇق. زامانىۋى قۇللۇقنىڭكى ئۆزىدە، سىزنى ھېچقانداق قىلمايمەن دەپ ئۆزىنىڭ تۇرۇۋالغان يېرىنى ھەممىنى بېسىپ، ھەممە نەرسىنى قىلىپ، ئاشۇ قىلىدۇ، بۇ زامانىۋى قۇللۇق. ئەمدى زامانىۋى قۇللۇقنىڭكى ئۆزىگە مەن مۇشۇنداق ئازاد قىلىمەن دەپ، ئۇنى ھۆرلۈككە ئەچىقىمەن دەپ، ئاشۇنداق كۈرەش قىلىپ، ئاشۇ ئارقىلىق مانا پۇل خەجلەپ، ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇنىڭكى ساۋابى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ئۈچۈن كاتتىچۇ بولىدۇ. شۇڭا بىزنىڭكى، مانا، ئۇيغۇر دەيلى ئەمدى، مۇسۇلمانلارنىڭكى مۇشۇ مۇجادىلىسى، مۇستەقىللىقى، ئازادلىقى ئاشۇ كاپىرلارنىڭكى قولىدىن، مانا ئاشۇنىڭ ئۈچۈن قىلىنغان ساۋاب ئەڭ نېمە، مانا ئىقتىسادنىڭكى ئۆزى قىلغان ئىشنىڭكى ئۆزىنىڭكى ساۋابى ئەڭ كاتتىچۇ بولىدۇ. ئەمدى شۇ قىلغان ئىقتىساد، قىلغان ياردەمنىڭكى ئۆزى، شۇ ئادەملەرنىڭكى ئۆزى ئىلا كەلىمەتۇللانى ئاساس قىلغان. دىن بىلەن، دىن، مىللەت، ۋەتەن، خەلقنىڭكى ھەممىسى ئورتاق ئاساس قىلىپ، دىننى ئاساس قىلىپ، ئۇنىڭدىكى شۇنىڭدا قالغان بىرلەشتۈرىمىز دەيدىغان ئىدېئولوگىيەدىكى ئاساسىي كىشىلەرگە مانا ئاشتاق يەرگە بەرسەك ئەڭ كاتتا نېمە بولغان بولىدۇ؟ ساۋاب بولغان بولىدۇ ئەمدى. دېگەندىكىن دېدىم مەن، ئەگەر بۇ ئىشنى قىلالمىسامچۇ؟ ئەمما ساۋابى بەك كاتتا ئىكەن. مەن بۇ يەنە قۇل ئازاد قىلىش، بۇ ئىشنى يا جىھاد قىلىش دېگەن ھازىر يا ئىمكان يوق، يا جىھاد يوق. مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالسا، مەن ئۇنى قىلالمىسام قانداق بولىدۇ؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تۇئىنۇ سانىئەن ئەۋ تەسنەئۇ لىئەخرەقە دەيدۇ. سەن ئۇ ئىشنى قىلالمىساڭ، مانا، قانداق قىلىسەن؟ ياردەم قىلىسەن بىر ھۈنەرۋەنگە. كەسىپ قىلماقچى بولغان ئادەمگە سەن نېمە قىلىسەن؟ ئۇنى ياردەم قىلىسەن. مانا، بىر ئادەم كەسىپ قىلماقچى بولۇپتىكەن، ئۇنىڭ ماشىنىسى يوقكەن يا ئۈسكۈنىلىرى يوقكەن. سەن شۇ ئىش ئادەمنىڭكى ئاشۇنىڭ ياردەم قىلىش ئارقىلىق ئۆزىنىڭكى ئاشۇ كەسپىنى قىلىپ، ھالال مانا رىزىق تېپىپ، شۇ ئارقىلىق ئاللانى تونۇپ، ئاللاغا ئىبادەت قىلىدىغان مانا مۇشۇ كىشىلەرگە ياردەم بەرسەڭ، مانا نېمە بولىدۇ؟ ئۇ ئەڭ نېمە بولىدۇ؟ كاتتا ساۋابچۇ بولىدۇ. مانا بۇنىڭ كاتتا ساۋاب بولۇشىنىڭكى ئۆزى. ھەممىمىزگە مەلۇم. بىر ئادەمنىڭكى ئاشۇ ئىشلەپچىقىرىشتىن ئىبارەت بولغان زاۋۇت بىناسى كېرەك ياكى تىجارەت بىناسى كېرەك يا باشقا ئىشلار ئىشقا سېلىپ قويساق، شۇ ئارقىلىق بۇ ئادەمنىڭكى ئۆزىگە ياردەم بەرسەك، بۇ ئادەمنىڭكى مانا ئىبادەت قىلىدۇ، بالا-ۋاقىلىرى ھەم ئۇنىڭدىن باشقا بۇ ئادەم بايىپ كەتسە، يەنە بىر ئادەم يەنە بىر ياردەم قىلغان گەپ. مانا بۇنىڭغا بىرىنچى قىلغان ياردەم قىلغان ئادەمنىڭكى سەۋەب بولىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئەددالۇ ئالا خەير كەپائىلىھى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە، مانا مۇشۇ ئادەمنىڭ سەۋەبى بىلەن ما ئادەم باي بولۇپ، ئۇنىڭ بالا-ۋاقىلىرى بېقىپ، ياخشى ئادەم چىقىپ، يەنە بىر ئادەم بولۇپ، مۇشۇنداق بولغان بولسا، بۇنى قانچە ساۋاب بولغان بولسا، بىرىنچى ئادەم شۇ بولىدىغان گەپ. مانا مۇشۇنداق كاتتا ساۋاب. ئەگەر ئاشۇنى قىلالمىساق، مۇشۇنى قىلىشىمىز كېرەك. بىز ئەمدى مۇشۇ ھاياتىمىزدا، مانا مۇشۇ يەردىكى ياشاۋاتقان يېرىمىزنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ قىلىشىمىز كېرەك. ياردەم قىلىشىمىز كېرەك. مانا بىر ئىش قىلىدىغانغا، بىر نەرسە ياسايدىغانغا، تىجارەت قىلىدىغانغا ۋە ھاكازا ئىمكان بولسا. ياكى سەن قىلىپ بېرىسەن، ئەخرەق ئۈچۈن. ئەخرەق دېگەن ئەسلى يىرتقان دېگەن گەپ. يەنى بىر ئىشنى قىلالماي، شۈك كۈتۈپ تۇرۇۋالىدىغان، مانا مۇشۇنداق كىشىلەرچۇ ئۈچۈن. يەنى بىر ھۈنىرى يوق. ھۈنىرى يوق، ھۈنەرنى ئوبدان قىلالمايدىغان ئادەمگە نېمە قىلغايسەن؟ بىر ئىشنى قىلىپ بەرسەن. يەنى ھۈنىرى يوق بولغان، ئاشۇنداق جىممىدە تۇرغان ئادەمنىڭ ئۆزىگە سەن بىر ھۈنەرگە ئاپىرىپ ئۆگىتىپ، مانا مانى قىل، ئانى قىل دەپ، مانا مۇشۇنداقچۇ قىلىپ قويسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن نېمە قىلىسەن؟ ئەڭ كاتتا ساۋابچۇ بېرىدىغان بولىسەن. مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى ھۈنەرنى ئۇقمايدىكەن، يا ئوبدان ئۇقمايدىكەن، تازا ئاپىرىپ ئۇستا قىلىپ. تازا مانا ئەمسە، مانا ھۈنەرمەنچۇ مۇشۇ ئۆگەندىڭما، مۇشۇ ئارقىلىق پۇل تاپ، ئەمدى ھاياتىڭنى كۆچۈر، مانا جېنىڭنى باق دەپ ئاشتاق قىلسا، بۇنىڭكى ساۋابىمۇ ھەم نېمە بولىدۇ؟ كاتتىچۇ بولىدۇ، دېدى. دېگەن دېدىم مەن. يەنە ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يا رەسۇلاللا، خەۋەر بەرسە، ئەگەر مەن ئاجىز كەلسەم بەزى ئىشلاردىن. ئەمما ماقۇل، ئۇنىڭغا ياردەم بېرىپ، يا بۇ ئىشنى قىلالمايدىكەنمەن. بەزى ئىشلارنى مەن ئاجىز كېتىمەن، قىلالمايدىكەنمەن. ئۇ چاغدا قانداق قىلىمەن دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تەكۇففۇ شەررەكە ئەنىنناس. مانا سېنىڭكى يامانلىقىڭنىڭكى، سېنىڭكى يامانلىقىڭنى قالغان ئادەملەردىن توس، يىغ. يەنى باشقا ئادەمگە يامانلىق قىلما. باشقا ئادەملەرگە سېنىڭكى مەنسۇپ بولغان يامانلىق نەرسىچۇ تېگىپ قالمىسۇن. مانا بۇ ئەڭ نېمە بولغان بولىدۇ؟ ياخشى ئىش بولغان بولىدۇ. چۈنكى مانا باشقا ئادەمگە يامانلىق قىلماسلىقنىڭكى ئۆزى سەدىقىدۇر، سەندىن ئۆزەڭگە بولغان بىر سەدىقە. يەنى ئۆزەڭگە ئاتاپ قىلغان بىر سەدىقە بولغان بولىدۇ، ساۋاب بولغان بولىدۇ. سەن ھېچ بولمىدى دېگەندە باشقا ئادەمگە يامانلىق قىلماپسەن، تىللىماپسەن، ھاقارەتلىمەپسەن، كەمسىتمەپسەن. ياكى بولمايدۇ، ئۇنى ئاچچىقىنى كەلتۈرىدىغان ياكى بۆلگۈنچىلىك قىلىدىغان بىر ئىشنى قىلماي، ھە، ماقۇل دەپ شۇ كۈتۈپ تۇرۇپسەن. مانا ئاشۇنداق تۇرساڭ، مانا بۇ ئەڭ نېمە بولغان بولىدۇ يەنە؟ كاتتا ساۋاب بولغان بولىدۇ. ئەگەر سەن بىر ئادەم ياردەم قىلالماپسەن، يا ھۈنەر قىلالماپسەن، شۇ ئىشنى ئاجىز كەتسەڭ، سەن ھېچ بولمىغاندا ئىككىنچى بىر ئادەمگە سەن نېمە قىلما؟ يامانلىقچۇ قىلما. مانا يامانلىق قىلماي ئۆز ئىشىڭ بىلەن ماڭساڭ، مانا بۇ ئۇ چاغدا ئەڭ كاتتىسى ساۋاب بولغان بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى مانا مۇشۇ ھەدىسكە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇشۇ ئەڭ مۇھىم بولغان بىر ھەدىسنىڭكى بىزنىڭكى ھازىرقى ئەھۋالىمىزغا مانا ئۇيغۇن چۈشىدىغان بىر نېمە بۇ؟ مانا ھەدىسنىڭكى مەزمۇنى بۇ. مانا بىز، مانا بۇ ئىشقا، زادى بىر ئىش قىلىش كېرەك. بىز ئەمدى مۇھاجىرەت ھاياتىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق بىر قىيىنچىلىق ئەھۋاللاردا قېلىپ قالدۇق. قېلىپ قېلىشنىڭكى سەۋەبى، يەنى ئەڭ ئەپزەل بولغان ئەمەللەرنىڭ ئۆزىنى ئىككىنچى تۈرلۈك ئەمەللەرنى قىلالمىدۇق. قىلالمىغاندىن كېيىن ھەم بىزدە نېمە يوق ئەمدى؟ ھەم قۇللۇق يوق. يەنى قۇل ئازاد قىلساق ئەمدى ۋەتىنىمىزنى ئازاد قىلىدىغان، خەلقىمىزنى ئاشۇ زۇلۇمدىن، تۈرمىدىن ئازاد قىلىمىز دەپ قىلغان ھەرىكىتىمىز بار ئىنشائاللا. بۇنىڭغا ھەرىكەت قىلىشىمىز كېرەك. ئەمدى بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن مۇشۇ مۇھاجىرەت بولغاندىن كېيىن ئۇنىڭغا ياردەم قىلىپ، كەسىپلەشكەن مۇشۇنداق بىر ئىش ھالەتنى شەكىللەندۈرۈش كېرەك. بۇنىمۇ قىلالمىساق، ھېچ بولمىدى دەۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئىشلارنى جامائەتلەشتۈرۈپ، شۇ ئىش قىلىمەن، مۇجاھىدە قىلىمەن دەۋاتقان كىشىلەرنىڭكى كەينىدىن گەپ قىلىپ، ئۇنىڭغا توسقۇنلۇق قىلىدىغان، ھاقارەتلەيدىغان، قارا چاپلايدىغان، بۆھتان چاپلايدىغان ئىشتىن ئۆزىمىزنى ساقلىشىمىز كېرەك. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى بۇ ۋۇجۇدىمىزدىكى ئىماننىڭ ئىپادىسى بولۇپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللا بۇ كىشىلەرگە، يەنى كاتتا ساۋابچۇ بېرىدۇ. مۇنداق ئىش ئىسلام دىنى دېگەن. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى ھەدىستىكى سانى دەپ بىر تەلەپپۇز بار، يەنى تۇئىنۇ سانىئەن دېگەن. سانى دېگەن سادى مۆھمەل بىلەن. بۇ مەشھۇر ما ھەدىسنىڭ رىۋايىتىدە. يەنە رىۋايەت قىلىپتۇ زائىيەن، زائىيەن دەپ مۇئجەمە، يەنى چېكىتلىك زا بىلەن. يەنى زا، زايائىن دېگەن گەپ. يەنى تۇئىنۇ زائىيەن دەپ كېلىدىكەن بەزى رىۋايەتتە. ياردەم قىلسا زائىغا دېگىنى، يەنى زايا بولۇپ كەتكەن، يەنى تۇرمۇشنى ئۆزى باقالماي، بالا-ۋاقىلىرى جىق، ئاشۇنداق مانا نېمە بولۇپ كەتكەن، كەمبەغەللىكتىن بالا جىقنىڭكى ئۆزىدە ئەمدى زايا بولۇپ كېتىش، يەنى ھېلاك بولۇش ئەھۋالىغا كېلىپ قالغان، موھتاج بولۇپ، كەمبەغەل بولۇپ قالغان ئادەمگە نېمە قىلىسەن؟ ياردەم قىلىسەن. مانا مۇشۇ قىلغانلىقىنىڭ ئۆزى كاتتا ساۋاب بولۇپ، سەن قۇل ئازاد قىلىدىغان ئىش يوقكەن، مۇشۇنى قىلساڭ ئەڭ كاتتا ساۋاب بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى زايا، زىيانىڭكى ئىگىسى، يەنى زايا بولۇپ كېتىشنىڭكى ئىگىسىكى ئۇ كەمبەغەللىك ياكى بالا-ۋاقا بولغانلىقتىن يا باشقا كىشىنىڭكى ئوخشىشىدىن دەيدۇ. ئەخرەق دېگەن نېمە؟ ئەخرەق ئانداق بىر كىشىكى ناھايىتى ياخشى، چىڭ، ئەتكەنە يۇتقىنىدەك ناھايىتى ئوبدان، يۈز قىلغان نەرسىنى ناھايىتى پۇختا قىلدى دېگەن گەپ. ئەخرەق دېگەن ئانداق بىر كىشى پۇختا قىلالمايدۇ، ئانداق بىر نېمەسىنىكى مانا ئۇرۇنىدۇ ئۇ ئادەم شۇ نەرسە قىلىشنى. يەنى بىر ئادەم بىر ئىشنى قىلىمەن دەيدىكەن، ئۇنى پۇختا قىلالمايدىكەن، ئۇستا ئەمەسكەن. ئۇستا بولمىغان بولسا شۇ ئادەمنىڭ ئۆزىنى ئەرەبچە نېمە دەيدۇ؟ ئەخرەق دەيدۇ. مانا مۇشۇ كىشىگە بىر ئىشنى قىلىدىكەن، تېخى يېڭى ئۆگەنگەن ياكى يېڭىدىن كېلىپ قالغان، ئۇ ئىشنى پۇختا قىلالمايدىكەن، ئوبدان قىلىپ ئۇستا ئەمەسكەن. مانا بۇ ئادەمنى ئۆگىتىپ، ياردەم قىلىپ، ئۇستا ھالەتكە ئەكەلسەڭ، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ كاتتا نېمە بولىدۇ؟ ساۋابچۇ بولىدۇ، دېدى. ئىككىنچى ھەدىس. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى ھەم شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: يۇسبىھۇ ئەلا كۇللى سۇلاما مىن ئەھەدىكۇم سەدەقەتۇن، دېدى. مانا تاڭ ئاتتۇرىدۇ. ھەر بىر ئەزالارغا، سىلىنىڭكى بىرىڭدە بولغان ھەر بىر ئەزالارغا، پارچە ئەزالارغا بىر سەدىقە، سەدىقە ۋاجىپ بولۇپچۇ تاڭ ئاتتۇرىدۇ، دېدى، دەيدۇ. يەنى سۇلاما دەيدۇ، تۆۋەندە كېلىدۇ. مۇشۇ ئىنساننىڭكى ۋۇجۇد بەدەن، بەدىنىدىكى ھەر بىر پارچىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ سۇلاما دەيدۇ. سۇلاما دېگەن ھەر بىر پارچە، ھەر بىر ئۇسقان ئادەمنىڭكى ھەدىستە دەيدۇ، يەنى 360 پارچە مۇشۇ سۆڭەكتىن مۇرەككەپ بولغان ئادەمنىڭكى بەدىنى بۇ. ئەمدى 360 پارچە چوڭ كىچىك بولۇپ، مۇشۇندىن تەركىب تاپقان ئىنساننىڭ بەدىنى، سۆڭەك ئېتىبارى، پارچە ئېتىبارى بىلەن. ئانداق بولغاندىكىن شۇنىڭكى ھەر بىر پارچىسىنى ئەرەبچە سۇلامە دەيدۇ، ھەر بىر پارچە ئەزا. مەسىلەن، بۇ يەر، نېمە دەيمىز، ھەر خىل نېمە بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، سىلىنىڭكى بىرىڭنىڭكى، ھەر بىرسىڭنىڭكى مۇشۇ 360 پارچە ئەزاسىغا ھەر كۈنى بىر سەدىقە بېرىش ۋاجىپ بوپچۇ تاڭ ئاتتۇرىدۇ. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن دېسە، مانا تېنى ساغلام بولغان كىشىلەرگە. چۈنكى بۇ ئادەمنىڭكى تېنىنىڭكى كېچىدە ياكى يا ئۇنىڭ ئالدى ساغلام بولۇپ، مانا كېچىسى ئۇخلاپ، ئاندىن كېيىن ئەتىسى قوپتىمۇ؟ قوپقاندىن كېيىن ھەممە ئەزاسى ماڭدى، كۆزى كۆردى، قۇلىقى ئاڭلىدى، يۈزى ھەرىكەت قىلىپ ساغلام ماڭدى. ماڭغاندىن كېيىن بۇنى كىم قىلدى؟ كىم قىلغاندىكىن، ئاللا ئاشۇنداق بەرگەندىكىن، بۇنىڭكى شۈكرانىسىغا ئاساسەن بىر نەرسىچۇ بېرىش كېرەك. مانا بۇ. شۇ سەۋەبتىن شۇڭا ھەر بىر ئادەمنىڭكى ساق-سالامەتلىك قوپسا ئەتىسى، مانا ھەر بىر ئەزاغا 360 ئەزانىڭ ھەر بىر پارچىسىغا بىردىن سەدىقە بېرىش، ساۋاب ئىشنى قىلىشچۇ ۋاجىپ. شۇنداق چوڭىيىدۇ. مانا بۇنى كىم قىلىدۇ؟ كىم قىلىپ باقتى؟ كىم چۈشىنىپ باقتى، مەسىلەن؟ ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەر قانداق تەسبىھ، سىل ئۈچۈن بولغان ھەر قانداق تەسبىھ سىلىگە نېمىدۇر ئۇ؟ سەدىقىدۇر. سىلەر ئاي ئېيتقان ئاي بىر كېچە كۈندۈزدە، ئەتىگەندە تارتىپ دەيلى، ئەمدى شۇ كېچىچە، كۈندۈز كەچكىچە، كېچىچە قىلىپ ئېيتقان ھەر بىر تەسبىھىڭلار بىر سەدىقە بولىدۇ. ۋە ھەر بىر ئېيتقان تەھمىد، يەنى تەسبىھاتۇن، يەنى سۇبھاناللا دېيىش بىر سەدىقە. بىر ئادەم نېمە دەپتۇ؟ سۇبھاناللا دەپتۇ. يەنى شۇنىڭدەك ھەر قانداق تەھمىدكى، ئەلھەمدۇلىللا، يەنى ئاللاغا داڭلايدىغان ھەر قانداق بىر تەلەپپۇزنى ئىشلىتىپ، ئۇنىڭكى باش نېمە؟ ئەلھەمدۇلىللا، دەپتۇ، مەسىلەن. مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ سىل ئۈچۈن نېمىدۇر؟ ئۇمۇ بىر سەدىقىدۇر. ۋە ھەر قانداق بىر تەھلىل، ھەللەلە يۇھەللىلۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن گەپ. مانا بۇ ھەللەلە يۇھەللىلۇ تەھلىل دېگەن گەپنىڭ ئۆزى ھەنىڭكى كىچىك ھە بولىدۇ. ئەمما ھە بولغان ۋاقىتتا ئۆزى ھالاللىدى دېگەن گەپ، بۇ ئۇنىڭ كىرمەيدۇ. ما يەردە تەھلىل دېگەن، مانا ھەللەلە يۇھەللىلۇ تەھلىل دېگەن لا ئىلاھە ئىللاللا دېگەن، ھەر بىر لا ئىلاھە ئىللاللا دېگەن سۆز سىل ئۈچۈن بىر نېمە بولىدۇ؟ سەدىقە، يەنى بىر ساۋابچۇ بولىدۇ. ۋە شۇنىڭدەك ھەر بىر تەكبىر، ھەر بىر تەكبىر، كېيىن ئاللاھۇ ئەكبەر دېگەن ھەر بىر تەكبىر سىل ئۈچۈن نېمىدۇر؟ ئۇ بىر سەدىقىدۇر. يەنى ساۋابتۇر. شۇنىڭدەك مانا بۇيرۇش مەرۇپ ئىشقا. مانا ئىسلام دىن بۇيرۇغان، تونۇغان بىر ئىشلار بار. ئۇنىڭكى چوڭى نېمە پەرز، كىچىكى نېمە مۇستەھەب. مۇشۇ چاغلىق ئىشلار ناجىق. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئىشقا بىرسى قوپۇپ، يەنە بىر ئادەم نېمە قىپتۇ؟ بۇيرۇپتۇ. ھەي قېرىنداش، يا بالام، ياكى پالان پۇكۇنى، ما ئىشنى قىل، ما ئىشنى قىلما، دەپتۇ. مانا ھەر بىر بۇيرۇغان ئىشنىڭكى ئۆزى بىردىن نېمە بولغان بولىدۇ؟ سەدىقە بولغان بولىدۇ. ۋە شۇنىڭدەك مۇنكەر ئىشتىن توسۇش. يەنى ئىسلام دىن تونۇمايدىغان، ئىنكار قىلىنغان ئىشلار بار. ئۇنىڭ چوڭى نېمە؟ ھارام. تونۇمايدۇ بۇ ئىشنى. ئۇنىڭدىكى نېمە؟ ئۇنىڭكى ئەڭ تۆۋىنى مەكرۇھ. مانا مەكرۇھ بولغان ئىشلارنىڭكى تارتىپ تا ھارام بولغان ئىشنىڭ ھەر بىرىدىن بىر ئادەم نېمە قىپتۇ؟ توسۇپتۇ. ئۇ ئادەم توسۇپتۇ. بىر ئادەمنى توسقان بولسا، ھەي، ماۋۇ، غەيۋەت قىلىش ھارام، ئۇنداق قىلماڭلار، بۆھتان چاپلىماڭلار، قارا چاپلىماڭلار، خىيانەت قىلماڭلار دەپ، ئاشتاق زىنا قىلماڭلار دەپ توسقان بولسا، مانا ئۇ ئادەم ئۈچۈن بۇنىڭغا نېمە بولىدۇ؟ بىردىن سەدىقىچۇ بولىدۇ. دەپ شۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن 360 مانا پارچە باركەن بىزنىڭ بەدىنىمىزدە. ئاندا ئۇ ساق-سالامەت ئاشۇنداق بىر تاڭ ئاتتۇرۇپ، ئاشۇنداق ھايات ماڭغان بولساق، مانا مۇشۇ قىلغان ئىبادەتلىرىمىزنىڭكى ھەممىسى مانا ئاش ئەزالىرىمىزنىڭكى سەدىقىسىچۇ كىپايە بولىدۇ. يەنى شۇنى قاتارىچۇ بولىدۇ. ئەمدى يۇجزىئۇ ۋە يۇجزىئۇ مىن زالىك رەكئەتانى يەركەئۇھۇما مىنەد دۇھا دەيدۇ. مانا كىپايە قىلىدۇ. مانا ئاشۇ ئىشتىن. يەنى تەسبىھ، سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا ھەممىسى 360 دانە بولغان بولسا، 360 دانە نېمىگە، ئەزاغا قارىتا بېرىلگەن بىر سەدىقە بولىدۇ. ئاللاغا، مۇشۇنداق نېمەتنى بېرىپ ساق-سالامەت قىپتۇ دەپ شۈكرانىسىغا ئېيتقان بىر، مانا نېمە بولىدۇ؟ سەدىقە بولىدۇ بەرگەن دەپ ئاشۇنداق بولغان بولسا، مانا شۇنىڭغا مانا كىپايە قىلىدۇ ئاشۇ ئىشتىن ئىككى رەكەت نامازكى بۇنى ئوقۇيدۇ بۇ ئادەم چاش ۋاقىتتا. يەنى كۈن چىقىپ، نەيزە بويى كۆتۈرۈلگەندىن كېيىن، مانا چۈش بولغۇچە ئارىلىق بولغان چاش ۋاقتى بولىدۇ. شۇ يەردە ئىككى رەكەتنى ئوقۇپ قالساق، مانا ئاشۇ ئېيتقان، ئاشۇ نەرسىنىڭ ھەممىسى 360 پارچە چۆرەك بەرگەن ئاشۇ سەدىقىنىڭ ھەممىسى بۇ نېمە قىلىدۇ؟ كىپايىچۇ قىلىدۇ دەيدۇ. ئەمما يەنە بىر رىۋايەتتە، ئەگەر بۇ ئادەم زىكىر، تەسبىھ، ئاشۇنداق بىر نەرسە ئېيتىشقا كۈچى يەتمەپتۇ. ئۇنى قىلالماپتۇ. قىلالمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ئەتىگەندە چاشۋاق ۋاقتىنىڭكى ئۆزىدە، مانا ئىككى رەكەت ناماز ئوقۇسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ قىلغان 360 پارچە ئەزاغا بېرىش، مانا ۋاجىپ بولغان ئاشۇ سەدىقىنىڭكى ئورنىنى مانا ئىككى رەكەت نامازچۇ باسىدۇ. شۈكرانىسىغا دەپ شۇنداقچۇ دەيدۇ پەيغەمبەر. يەنى بۇنى دەيدۇ، يەنە بىر باشقا رىۋايەتتە مۇشۇنداقچۇ بار. ئانداق بولغاندىكىن، مانا مەسىلەن، بىز ئۆزىمىزدىن باشلىشىمىز كېرەك. مانا ئاللا تائالا ئەتىگەندە ياقى مانا قوپتۇق. ھازىر قوپقاندىن كېيىن تېنىمىز ساغلام. ئۇنداق بولغاندىن كېيىن بەدىنىمىزدىكى ھەر بىر ئەزاغا بۇ شۈكرانىسىغا ئاساسەن، ئاللا مۇشۇنداق سالامەتلىك نېمەتنى بەرگەندىن كېيىن، بۇنىڭغا ئاساسەن نېمە قىلىشىمىز كېرەك؟ مانا زىكىر، تەسبىھ، مۇشۇنداق ياخشى ئىشنىچۇ قىلىشىمىز كېرەك. شۈكرانىسىغا ئاساسەن. ئاللا مۇشۇنداق كۆزۈمنى سالامەت قىپلا، تىلىمنى سالامەت قىپلا، قەلبىمنى سالامەت قىپلا، مېنى ماڭالايدىغان قىپلا، مېنى ھەممە ئىچكى ۋە تاشقى ئەزالارым ھەممە سالامەت بوپتۇ دەپ، بۇنىڭغا قارىتا بىردىن شۈكرانىسىغا ئاساسەن بىر سەدىقە بېرىش كېرەك. سەدىقە قىلىش كېرەك. سەدىقە ئىللاكى ئۇ ئەمەس. ئۇنىڭكى يولى، مەن سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا دېسەم، ئۇمۇ بىر سەدىقە بولغان بولىدۇ. مانا بۇ ياخشىلىقنىڭ يولى دېگەن نېمە ئۇ؟ مۇشۇنداق جىق ئەمدى. ئەمدى سۇلاما دېگەن سىننىڭكى سىنى مۆھمەلە. چېكىتسىز بولغان سىننىڭكى زەممى بىلەن، لامنىڭكى پەتھىسى بىلەن سۇللامە ئەمەس. يەنى سۇلامە دەيدۇ. ۋە مىمنىڭكى زىبىر بىلەن. مىمنىڭكى سۇلاما دەيمىز دەيدۇ. ئۇ نېمە دېگەن گەپ دېسە، مىپسەل. يەنى ئايرىلغان جاي. يەنى مىپسەل دېگەن ئايرىلغان ئۇژا. يەنى ھەر بىر پارچىنىڭكى بىر ئايرىلغان بىر يېرى بار، شۇ يەرنى سۇلاما دەيدۇ. مەسىلەن، قولنىڭ بىرى مانا بىلەن تۇتاشتى، مانا ئارىلىقى بىر سۇلاما بولىدۇ، مانا ئارىلىقى بىر. يەنى مۇشۇ ھەر بىر پارچىدا دېگەن گەپ. ئۈچىنچى ھەدىس. يەنە ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىپتۇ. دېدى ئەبۇ زەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. توغرا قىلىندى ماڭا، مېنىڭكى ئۈممىتىمنىڭكى ئەمەللىرى مانا ئاشۇ، مانا بۇ ھېلىقى مىراجغا چىققان ۋاقتىمىزدا ئاللا تائالا ماڭا نېمە قىلدى؟ مېنىڭ ئۈممىتىمنىڭ ئەمەلىنىڭ ھەممىنى ماڭا شۇ توغرا قىلىدۇ، قىيامەتكە بولغان ئەمەلنىڭ ھەممىنى ماڭا كۆرسەتتى دەيدۇ. بۇ كۆرسەتتى دەيدۇ. ئۇ ئەمەللەرنىڭكى گۈزەللىكى ۋە ئەسكىلىكى، ئەسكى بولغان گۈزەل، ئەسكى ئەمەلنىڭ ھەممىنى كۆرسىتىپتۇ. كۆرسىتىپ تاپتىم دەيدۇ. شۇ ئەمەللەرنىڭكى، شۇ ئۈممىتىمنىڭكى ئەمەللىرىنىڭكى گۈزەللىرىنىڭكى ئىچىدە مۇنداق بىر گۈزەل ئەمەلنى تاپتىمكى، بىر ئەزا، بىر ئازار. يەنى بىر كىشىگە ئازار بەرگەن بىر نەرسە باركەنكى، يوق قىلىنىدۇ ئۇنى يولدىن. كىشىلەر مېڭىۋاتقان، ئومۇم خەلق مېڭىۋاتقان يوللارنىڭ ئۆزىدىن بىر ئازار ئاش ماڭغۇچىغا زەرەر قىلىدىغان، يا تۇتۇشۇپ كېتىشكە، يا تىكەن كىرىپ، پۇتى كىرىپ كېتىشكە ياكى مېڭىشنى راۋانلاندۇرۇش. بۇ ئىشقا توسقۇنلۇق قىلغان بىر نەرسە باركەن، ئۇ زەرەر قىلىدىغان. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئاشۇ يەردە ئېلىۋاتقانلىقىنىڭ ئۆزىمۇ مانا بۇ ياخشىلارنىڭ قاتارىدىكەن دەپ تاپتىم، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يولدىن مۇشۇ ئازار بېرىدىغان نەرسىنى مانا يوق قىلىۋېتىش مەسىلىسىنىڭكى ئۆزى ناھايىتى جىق چىقىدۇ ھەدىستە. بىر قانچە ھەدىسلەر بار. ئىماننىڭكى ئەڭ تۆۋىنى نېمە؟ يولدىكى بولغان ئازار بولغان نەرسە ئېلىۋېتىش. ئەل ئىماتەتۇل ئەزا ئەنىت تەرىق. بۇ نېمە بولسا، مانا بۇرۇنقى دەۋرنىڭ كۆزىدە، مانا يولدا مۇشۇنداق يولنى كولىۋېتىش، يولدا مەسىلەن قوزۇق ۋە ياكى تاش، ئاشۇنداق بىر نەرسە بولۇش، ئۇنى ئۈچۈن ئېلىۋېتىش، تىكەنلەرنى ئېلىۋېتىش، يولنى سۈپۈرۈش. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە كىشىلەرنىڭكى راۋان ھالەتتە مېڭىش، يول دېگەن نېمە؟ خەقنىڭكى ئورتاق بىر ھوقۇقى بولغان نەرسە، مۈلكى بولغان نەرسە. بۇنىڭ ئىككىنچى بىر ئادەم، مانا ئۇ يەر توسقۇنلۇق قىلىپ، ماشىنا قويۇۋالىدىغان، موتورنى قويۇۋالغان، بىر نەرسە ئېچىۋالىدىغان ئىشنىڭكى ئۆزى قەتئىي بولمايدۇ. بۇ ئىسلام دىنىمىزدا نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. مانا بۇ ئەل ئىماتەتۇل ئەزا. بۇ يولدىن بولغان نەرسە، ئەمدى ئاشۇ ئۆتكەن ئادەمنى ئاشۇ خاتىرجەم ماڭماي، ئۇ چاغ بىر نەرسە ئېچىۋالسا، ئايال بىر نەرسە قويۇۋالسا، دۇكان ئېچىۋالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ماڭغان ئادەم خاتىرجەم ماڭالماي، كىشىنىڭ ھەققىگە تاجاۋۇز قىلغان بولىدۇ. كىشىنىڭ ھەققىگە تاجاۋۇز قىلغان بولغاندىن كېيىن، ئۇ ئېتىبار بىلەن ئۇ يەردە خاتاچۇ ئىش قىلغان بولىدۇ. مانا مۇشۇ نەرسە بىر ئادەم نېمە قىپتۇ، تۈزەپتۇ، ئەي قېرىنداش، ياكى بولماي تىكەن بىر نەرسە كېرەكنى ئۇنى ئېۋېتىپ ياكى ئويمات بولسۇن تۇندۇرۇپ، يولنى تۈزەپ، مۇشۇنداق شۇ قىلىپ قويغان بولسا، ياكى ئاشۇنداق بىر ئىشنى قىلىپ، يا ماشىنا تۇرۇۋېلىپ، توختىتىۋېپتۇ. ھەي ئاداش، قېرىنداش، بۇنداق قىلماڭلار دەپتۇ. مانا ئاشۇ ماشىنىسىنى يا موتورنى يا بىر نەرسە كېرەكنى ئاشۇ ئېۋېتىشقا ھەرىكەت قىلىپ بولسا، مانا بۇ ئادەمگە ھەسەناتنىڭ قاتارىدىكەن، قاتارىدىنچۇ ھېسابلىنىدۇ. بۇنى مەن ئاللا تائالا مانا ئاشۇ نېمىدە، مانا شۇ مىراج چىققان ۋاقتى مۇشۇنداق كۆرسەتتى دەيدۇ. يەنى ئەڭ تۆۋىنى مۇشۇ ئەمدى. ئۇنىڭ يۇقىرىسى جىق. ۋېنا تاپتىم مەن شۇ ئۈممىتىمنىڭكى ئەمەللىرىنىڭكى يامان ئەمەللىرىنىڭكى ئىچىدە نۇخائەن، يەنى بىر ماڭقىنى. كى بولىدۇ بۇ ماڭقا، مەسچىتتە بولىدۇكى دەپنە قىلىنمايدۇ. كۆمۈلمەيدۇ. يا كۆمۈلمەي مەسچىتنىڭ ئۆزىدە ئاپىرىپلا بۇنى چىقىپ، ھاۋ دەپ ئاشتاق قويۇپ، مەسچىتنىڭ ئىچىگە قويغانلىقىنى ئەڭ يامان، يەنى ئەسكى، مانا بۇ گۇناھ بولغان ئىشلارنىڭ قاتارىدا كۆردۈم. ئەڭ تۆۋىنى مۇشۇ ئىكەن، دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭ ئۆزى، مەسچىت ۋە ئۇ يەر بۇ يەردە خەق كۆرگەن يەرنىڭ ئۆزىدە ئاشتاق قىلىش نېمە بولىدۇ؟ ئۆزىگە چىرايلىق بولغان بىلەن ئۆزىگە، ئىككىنچى بىر ئادەم بۇ نەرسە كۆرسە ھۆ بولىدۇ. بۇ ھۆ بولۇشنىڭكى ئۆزى ئۇ ئادەم ئازار بەرگەنلىك. بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئەگەر ئۇنداق بولۇپ قالغان بولسا، مانا ئۇ خەق يوق يەردە بولۇپ مەسچىتتە ئىبادەت قىلغان جاي، ئۇ يەردە قىلماي، ئەگەر مۇمكىن بولمىسا، ئۇ چاغدا قەغەزگە يا نېمە قىلىپ، يانچۇقىمىزغا ناھايىتى سىلىق سىپايى بىلەن مۇنداق بىر رەتلىكچۇ قىلىشىمىزچۇ كېرەك. يەنە مۇشۇمۇ بىر ياخشى ئىشنىڭچۇ قاتارىدىن بولغان بولدى. تۆتىنچى، يەنە ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپتۇ جەزمەن، بىر نەچچە ئادەملەر دېدىلەر ئۇلار، يا رەسۇلۇللا، ساھابىنىڭ ئىچىدىن چىققان يەنە بىر نەچچە ئادەملەر دەپتۇ، يا رەسۇلۇللا، ئەھلى دۇسۇر، يەنى مال ئىگىلىرى، پۇل بار كىشىلەرنىڭكى ئۆزى ئەجىرلەر بىلەن بىزنىڭكى ئالدىمىزغىچۇ كېتىپ قالدى بۇلار. بىزنىڭكى ئالدىمىزغا يېتىپ كەتتى بۇلار، ساۋابنى جىق ئېلىپ، دېدى. يەنى بۇلار ساھابىنىڭكى ئەھۋالى، بۇ ياخشى ئىشنى قىلىش ئارقىلىق بۇنىڭدىن ئالىدىغان ساۋابنى بەسلىشتى. مەن مانا ياخشى ئىشنى قىلىۋالدىم. شۇ ئارقىلىق ئاللا مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ تۇرغاندىكىن، مەن مانچە ساۋاب ئالدىم، مانداق ئالدىم دەپ، مەن جىق ئالدىم، سەن جىق ئالمىدىڭ دەپ ئاشۇنداق، مەن بۇ ئىشنى نېمە قىلدى بۇلار؟ بەسلىشتى. مانا بەسلىشىپ، بۇلار نېمە ئىش قىلدى ياخشى ئىشنى؟ بۇ ئىشنى قىلىش ئارقىلىق بۇ ئادەم قانداق ساۋاب ئالدى دەپ، ئاشۇنىڭ ئۈچۈن بىر-بىرسىگە قاراپ تۇردى. شۇنىڭ بىلەن بۇنى نېمە قىلدى بۇلار؟ بۇنى بەسلىشتى. يەنى بۇنى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىچۇ بەسلىشتى. ئاندىن ئۇ بىر تۈركۈم ئىنسانلار كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كېلىپ، مانا بۇ تىجارەت پۇل بار ئادەمنىڭ ئۆزى بىزنىڭكى ئالدىمىزغا ھازىر ماۋۇ سەدىقە بېرىش ئارقىلىق، بىز ئەمدى كەمبەغەل بولغاندىكىن، پۇل بولمىغاندىكىن، سەدىقە بېرىش ئارقىلىق ساۋابتا بىزنىڭ ئالدىمىزغا يېتىپ قالدى بۇلار. ئۆتۈپ كەتتى، دېدى. قانداق دېسە مۇنداق دەپتۇ. يۇسەللۇنە كەما نۇسەللى. ئۇلار بىز ناماز ئوقۇغاندەك ناماز ئوقۇيدۇ. بىز روزا تۇتقاندەك روزا تۇتىدۇ. مانا بىز قىلالمايدىغان ئىشنىڭ بىرسى، مانا سەدىقە بېرىدۇ ئۇلار ئۆزىنىڭكى ماللىرىنىڭكى ئوشۇقىنى. ئۆزىنىڭكى ماللىرىنىڭكى ئۆزىنىڭكى ئېھتىياجىنى ئېشىپ قالغان. مانا ئېشىپ قالغان ۋاقىت ئۆزى سەدىقە قىلىش ئۇ بولىدۇ يا، ئۇ ئۆزى ئېھتىياجى تۇرۇش، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سەدىقە پەقەت باي بولغان ۋاقىت ئۆزىدە بار دەپ بارمىدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى ماللىرىنىڭكى ئېشىپ قالغان بولسا، بۇلار سەدىقە بېرىدۇ. بۇ ئارقىلىق بۇلار بىزدىن ئىلگىرى كەتتى. بىز سەدىقە بەرسە پۇل يوق. ئۇنى قانداق قىلىمىز يا رەسۇلاللا دەپ كېتىپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەۋەلەيسە قەد جەئەلەللاھۇ لەكۇم ما تەسەددەقۇنە بىھ. ئايا ئاللا تائالا سىلىگە سەدىقە بېرىدىغان بىر نەرسە قىلمىدىمۇ؟ ئىللاكى سەدىقە دېگەن ئاش پۇلما؟ پۇل ئەمەس. پۇلدىن باشقا يەنە بىر نەرسە قىلمىدىمۇ ئاللا تائالا سىلىگە؟ دەپ پەيغەمبەر شۇنداق دېدىكى، ئۇلاپلا. جەزمەن، مانا، ھەر بىر ئېيتقان تەسبىھنىڭكى سەۋەبى بىلەن سىل ئۈچۈن بىر سەدىقە بار. ھەر بىر تەسبىھ، سۇبھاناللا دېسەڭلار، مانا بۇ نېمە بەرگەن بولدى، ئادەم پۇل بېرىپ سەدىقىنىڭكى ساۋابىنى ئالغان بولسا سىلەر، مانا سۇبھاناللا دېيىشى بىلەن سەدىقىنىڭكى ساۋابىنى ئالىسىلەر. ۋە ھەر بىر تەكبىرنىڭكى سەۋەبى بىلەن باردۇر، سىلىگە نېمە بار؟ سەدىقىنىڭكى نېمىسى بار؟ ساۋابى بار. ۋە ھەر بىر تەھمىدنىڭكى باراۋىرىدە، مانا سىلىگە سەۋەبى بىلەن سىلىگە نېمە بار؟ مانا سەدىقىنىڭ ساۋابى بار. يەنى سەدىقە بار دېگەن گەپ، يەنى سەدىقىنىڭ ساۋابى بار. ۋە ھەر قانداق بىر تەھلىل، لا ئىلاھە ئىللاللا، مۇھەممەد رەسۇلۇللا دېيىشنىڭكى سەۋەبى بىلەن سىلىگە نېمە بار؟ سەدىقە باركى، سەدىقىنىڭكى ئاش نېمىسى بولىدۇ؟ ساۋابى بار. شۇنىڭدەك مەرۇپ ئىشقا بۇيرۇش. مانا مەرۇپ ئىشقا بۇيرۇش. يەنى ئىسلام دىن تونۇغان، مانا قىلىڭلار دېگەن ئىشقىچۇ بۇيرۇش ئىككىنچى بىر ئادەمنى سىلىنىڭكى. بۇ نېمىدۇر سىلىگە؟ ئۇچۇ سەدىقىدۇر. يەنى سەدىقىنىڭ ساۋابى بار. پۇلنىڭكى ئالا پۇل بەرگەن بولسا، ئۇ ساۋابنى ئالغان بولسا، ما سەدىقە بولۇپ، بۇنىڭدىن سەدىقىنىڭ ئۈچۈن ساۋابىنى ئالىسىلەر. ۋە يەنە توسۇش مۇنكەر ئىشتىن. مانا مۇنكەر، ئىسلام دىن تونۇمايدىغان، توسقان، مانا مۇشۇ ھارام قىلغان ئىشنىڭكى ئۆزىدىن كىشىلەرنى توسۇشنىڭكى ئۆزى، يەنى كىشىلەرنى توسساڭلار، بۇ سىلەر ئۈچۈن نېمە بولىدۇ؟ سەدىقە بولىدۇكى، سەدىقىنىڭكى ساۋابىچۇ بار. شۇنىڭدا تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، وفي بضع أحدكم صدقة. ۋە شۇنىڭدەك سىلىنىڭكى بىرىڭنىڭكى جىنسىي ئەزاسىدىمۇ يەنە نېمە بار؟ سەدىقە بار، دېدى. يەنى سىلىنىڭكى بىرىڭنىڭكى جىنسىي ئەزاسى، يەنى جىما قىلىپ، ئايالىڭ بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشتىن ئىبارەت بولغان بۇ ئىشتىمۇ، مانا سىلىگە نېمە بولىدۇ؟ سەدىقىنىڭكى ساۋابى بولىدۇ. ئەگەر پۇلۇڭ بولمىغان بولسا، ئايالىڭ بولغان بولسا، شۇ ئايالىڭنىڭكى يېقىنداشچىلىق قىلىپ، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزسەڭلار، بۇنىڭكى قارشىلىقىدا ئاللا، مانا بايلارغا پۇل بېرىپ ساۋاب ئالسا، سىلەر ما ئىشنى قىلىپ ساۋاب ئالىسىلەر، دېدى. دېگەندىكى ساھابىلەر دېدى ھەيران قېلىپ، بۇ، يا رەسۇلاللا، مانا ھەيران قالغان ئىشتا ئەمدى. ئەسلى ساۋاب بېرىدۇ دېگەن گەپ، مانا، نېمە بولغان گەپ؟ ئۇ يەنە ئۆزىنىڭكى نەپسىنى خوش قىلىش بولمىغان بىر ئىش بولغان بولسا، ئاندىن كېيىن بايلىدەك ئاشۇنداق پۇل بېرىپ، مانا، زىكىر تەسبىھنى قىلمىدى ئەمدى. بۇنى قىلىپ ئاشۇنداق قىلغان بولسا ماقۇل، ئۇ ساۋاب بولسا. ئەمما ئۆزى نەپسى كۆڭلىنى قاندۇرىمەن، خۇشال قىلىمەن دەپ شەخسىي ئۆزى ئۈچۈن بولغان ئىشتىن سەدىقە بولامدا؟ ساۋاب بولامدۇ بۇنىڭدا دەپ سوراپتۇ. دېگەندىكىن، يا رەسۇلاللا، ئايا كېلىدۇ، بىزنىڭكى بىرىمىز ئۆزىنىڭ شەھۋىتى كېلىدۇ. يەنى ئۆزۈمنىڭ نەپسىم تارتتى، شەھۋىتىم قوزغالدى ئەمدى دەپ شۇنى قاندۇرۇش ئۈچۈن كېلىدۇ ئايالنىڭ قېشىغا ياكى ئايال ئەرنىڭ قېشىغا. ۋە بولىدۇ، بۇ ئادەم ئۈچۈن شۇ شەھۋەتنى قاندۇرغانلىقتا بىر ئەجىر بولىدىغان ئىش بولامدا؟ دەپ سورايدۇ. ھەيران قالارلىق ئىش دېمىسىمۇ؟ دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دېدى؟ أرأيتم لو وضعها في حرام كان عليه وزر. خەۋەر بېرىڭلار. ماڭا بىر دەپ بېقىڭلار. ئەگەر بۇ ئادەم ئۆزىنىڭ بۇ شەھۋىتىنى، يەنى مەنى، ئاشۇ شەھۋەت، ئۆزىنى خۇشال قىلىش دېگەن ئىشنىڭكى ئۆزىنى ھارامدا قويغان بولسا، ئۆزىنىڭ ئايالىغا ئەمەس، باشقا بىر ئايال بىلەن ئاشۇنداق ئىشنى قىلغان بولسا، بولامدۇ شۇ كىشىگە گۇناھ بولامتى؟ گۇناھ بولامتى؟ دەپ ئاڭلىدىكەن. ھە، دەپ قويسا زادى گۇناھ بولىدۇ، زادى ھارام ئىشنى قىلسا زادى. شۇنىڭغا ئوخشاش، قاچانكى قويسا بىر ئادەم ئۆزىنىڭكى شەھۋىتىنى، كۆڭلى تارتقان، ئويغانغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئادا قىلىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى ھالالدا قويۇپتۇ. ئۆزىنىڭ ھالال ئايالى بىلەن نېمە قىپتۇ؟ قويۇپتۇ. مانا، ئەر بولسا ئايالغا، ئايال بولسا ئەرگە مۇشۇنداق چوققان بولسا، مانا بولىدۇ، شۇ كىشى ساۋاب بولىدۇ، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بىر مۆمىنغا نىسبەتەن ساۋاب ئىشنىڭكى ئۆزى، مانا توغرا بىر شەكىلدە قىلسا، نىيەت بىلەن قىلسا، ئۇنىڭكى ھەر ئىشى نېمە ئۇ؟ ساۋاب. مانا توي قىلىش، مانا ئۆزى كۆڭلىنى خوش قىلىش. مۇشۇ ئىشتىن تارتىپ، مەن ھۇزۇر ھالاۋەت ئالاي، لەززەت ئالاي دېگەن بارلىق ئىش. مەسىلەن، ئەر ئايالى بىلەن ئوينىشىپتۇ، مۇشۇنداق گەپلىشىپتۇ، شۇ ئىشلارنى قىپتۇ، خوش بولاي دەپ. ئايال كىشى شۇنداق قىپتۇ. ھەر قانداق گەپ سۆزدە ئېرىمنى بىر خوش قىلىۋاتاي، بىر تېخىمۇ ياخشى كۆرسۇن، مەنمۇ ياخشى كۆرۈشنى بىر تېخىمۇ مۇھەببەتلىشىپ، تېخىمۇ، تېخىمۇ چىڭىيلى دەپ ھەر قانداق سۆز، ھەر قانداق ھەرىكەت. مانا ئىككىسى بىر-بىرسىگە ئاشۇنداق دېگەن بولسا، سۆزىنىمۇ ياخشىنى قىپتۇ، قىلىقىنىمۇ ئوبدىنى قىپتۇ. مۇشۇنداق قىلىش ئارقىلىق بىر-بىرسى خوش قىپتۇ. لەززىتى ئادا قىپتۇ. مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ ساۋاب بولىدۇ. ئىللاكى ساۋاب دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەرگە ئاپىرىپ ئولتۇرۇپ جاينامازنى تۆپۈتسە ئۇلا ئەمەس. مانا مۇشۇمۇ نېمە ئۇ؟ ساۋاب. ئاش مەقسەت قىلغان بولسا، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق، مانا، ئەر كىشى دەپتىكى، ئايالىم، مەن، ئىككىنچى بىر ئەرگە قاراپ قالمىسۇن. مەن ئۇنىڭكى شەھۋىتىنى قاندۇراي. مانا قاندۇرۇش ئارقىلىق، بۇ ئارقىلىق ئاللا بىر، مۇشۇ ئىشلاردا بىر پەرزەنت، تۇغۇلۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دىن ئۈچۈن، مىللەت ئۈچۈن كۈرەش قىلىدىغان، ئاللا دەيدىغان، ئاللانىڭ رەسۇلى دەيدىغان ھەقىقىي مۆمىن چىقىپ قالسا ئەجەب ئەمەس، دەپ شۇ مەقسەتتە شۇ ئىشنى قىپتۇ. مانا، ئاشۇنداق قىلغان بولسا، ئايال كىشىمۇ قوپۇپ، مانا مېنىڭ ئېرىم، ئىككىنچى بىر ئادەمگە قاراپ قالمىسۇن. بۇنىڭكى بىر شەھۋىتىنى ئادا قىلىۋالسۇن بوپتۇ. شۇ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككىنچى بىر ئايالغا قارىمايدۇ، ھارامغا قارىمايدۇ، گەپ قىلمايدۇ، نېمە قىلمايدۇ. ئاندىن كېيىن ئىككىمىزنىڭ ئوتتۇرىسىدا ناھايىتى مېھىر-مۇھەببەت ئوبدان ئۆتىدۇ دەپ. ھە، ماقۇل دەپ شۇ ئىشنى قىلدۇرۇشقا ئۈندەپ ئاشۇنداق قىلغان بولسا، مانا ئۇ نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ناھايىتى كاتتا ساۋاب بولىدۇ. ساۋاب دېگەن نېمە؟ ئۇ مۇشۇنداق نېمە ئىش ئۇ؟ مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. دەسۇر دېگەن نېمە ھەدىستىكى؟ يەنى سائى مۇسەللەس بىلەن. يەنى سا بىلەنكى مانا ئۈچ خىل ئوقۇلىدۇ ئۇ سەنى. دۇسۇر، دەسۇر، دىسۇر دەپ. ئۇ نېمە دېگەن گەپ دېسە، ماللار دېگەن گەپ، بۇنىڭكى ۋاھىدى دەسرۇن. يەنى مۇپرىدى، دەستۇرۇن دەيدۇ. ئەمدى بەشىنچى ھەدىس. يەنە ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىپتۇ. دېدى ئەبۇ زەر. دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى شۇنداق دېدى دەيدۇ. لا تەھقىرەننە مىنەل مەرۇفى شەيئەن. سەن كىچىك سانىما. مەرۇپتىن ھېچقانداق بىر نەرسە كىچىك سانىما، ھاقارەتلىمە، دېدى دەيدۇ. يەنى مەرۇپ بولغان، ئىسلام دىن بۇيرۇغان ئىشنىڭكى ھەر قاندىقىنى، ئۇ كىچىك نەرسە ئىكەنغۇ بۇ، كىچىككىنە نەرسە، مۇشۇنىمۇ قىلامدۇ دېمە. ئۇنداقچۇ ئىشنى قىلما. چۈنكى ئۇ ئىشنىڭكى ئۆزى كىچىك بولسىمۇ، ئاللانىڭكى دەرگاھىدا نېمە ئۇ؟ ناھايىتى كاتتا يوغان، ئۇنىڭغا بېرىدىغان ئەجىر نېمە ئۇ؟ ناھايىتى جىق دەيدۇ ئەمدى. مەسىلەن، بىر ئادەمنىڭكى قېشىغا بېرىپ، ما ئىشتا كىچىككىنە بىر ئىش، يا نېمە قىلدى بۇنداق ئىشنى قىلىپ؟ يا مانا كۆرۈشۈپ كەلدى، يا زىيارەت قىلىپ كەلدى دەيلى، مەسىلەن، ھازىر دەۋرنىڭ كۆزىدە. بولۇپمۇ ھازىر بىر-بىرىمىزنى زىيارەت قىلىپ، ئۇنداق قىلىش ناھايىتى چوڭ بىر ئىش. چوڭ كىچىك دېمەي، بەزى ئادەم، يا نېمە قىلىمىز يا ئۇنى بېرىپ دەپ. مانا مۇشۇنداق، مەسىلەن، چىرايلىق گەپ قىلىش، يۈزىنى كۈلۈپ تۇرۇپ گەپ قىلىش، مۇشۇ ئەڭ چىڭ دەپ ھېساب، كىچىك دەپ ھېسابلاش بۇنداقچۇ ئەمەس. بۇنىڭكى ساۋابىچۇ ناھايىتى نېمە ئۇ؟ جىق دەيدۇ. ئەمدى شۇنىڭ بىلەن ۋە ئەگەر دەيدۇ ئەمدى، ۋە ئەگەر شۇكى ئۇچقاچقا يېسە سېنىڭكى بۇرادىرىڭغا. سېنىڭ بۇرادىرىڭ ئۇچقۇچىسەن، نېمە بىلەن؟ بىۋەجھىن تەلىقىن. كۈلۈپ تۇرغان، كۈلۈپ تۇرۇش يۈزى بىلەن. تەلىق، يەنى راۋان بولۇپ مۇنداق كۈلۈپ، يەنى ئوچۇق يۈز بىلەن. مۇشۇ ئوچۇق يۈز بىلەن قىلغان ئاش ئىشىڭمۇ شۇ مەرۇپ ئاش بولسىمۇ، بۇ نېمە ئۇ؟ كاتتا ئىش. يەنى بىر قېرىندىشىڭ سەن ئۇچقۇچىسەن، قاپىقىنى تۈرۈپ مۇنداق نېمە ئەمەس. مۆمىن مۇسۇلمان بولسا، ناھايىتى چىرايىنى ئوچۇق، ئاشكارا قىلىپ، كۈلۈپسىرەپ، مۇشۇنداق قىلغان ئىشى، بىر بۇ مەرۇپ ئىش، بۇ ئادەتتىكىچۇ ئىشچۇ ئەمەس. بۇ نېمە؟ شۇ بۇنداق قىلغاننىڭ ئۆزى سېنىڭكى قارشىدىكى بۇرادىرىڭ كۈلۈپ تۇرۇپ كۆرۈشسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قارشىدىكى بۇرادىرىڭ، ھە، ما ئادەم مېنى تونۇيدىغان ئوخشايدۇ، ياخشى ئادەمكەن ئەمەسمۇ، ئوبدان ئادەمكەن ئەمەسمۇ دەپ، ھە، ماڭا ئىشىنىپ دەپ ئادەم خوش بولىدىغان گەپ. مانا بىر مۆمىننىڭكى قەلبىنىڭكى ئۆزىگە بىر ياخشىلىقنى كىرگۈزۈشنىڭكى ئۆزى، بۇ نېمە دەيدۇ؟ ئۇمۇ بىر ساۋاب. ئۇمۇ كاتتا نېمە؟ ئەجىر. مانا ئوتتۇرىدىكى مۇھەببەت، ئوتتۇرىدىكى بىرلىك ۋە ئىتتىپاقلىق ۋە ئىشەنچنى نېمە؟ ئۇ كۈچلەندۈرۈشنىڭكى بىر سەۋەبى نېمە؟ بىر-بىرسى بىلەن كۆرۈشكەن ۋاقتىمىزدا ناھايىتى نېمە تۇرۇش؟ كۈلۈپ، شۇنداق ئازادە، راھەت، كۈلۈمسىرەپ تۇرۇش. بۇ بىزگە نىسبەتەن كىچىك بىر ئىش. ۋاي، ھېچنېمە قالمايدۇ، بۇنداق قىلغاننىڭ نېمىسى دەيدىغان. ئۇنداق ئىش ئەمەس. بۇنى ئويلىساق، ئەنە ئاشۇنداق ناھايىتى كاتتا ئىشچۇ چىقىدىغان گەپ. مانا بۇمۇ نېمە بۇ؟ ياخشى يوللارنىڭكى، ساۋاب ئالىمەن دەپ قىلغان يوللارنىڭكى جىقلىقىنىڭكى بىرسى مۇشۇ. ھېچ بولمىسا مۇشۇنداق قىل. مۇشۇنداق قىلساڭمۇ، مانا كاتتا ساۋاب نېمە قىلىسەن؟ ئالىسەن. ئىللاكى ساۋابنىڭ ئۆزى، ئۇ ھېلىقى باشقا ئىش قىلىپ، ھوي، ئانداق ئەمەس. سەن بىر قېرىندىشىڭ بىلەن مانا ئۇچقۇچىسەن. ئۇچقۇپ يا زىيارەت قىلسا دەيلى. مانا مۇشۇنداق چىرايلىق قىلساڭ، بۇمۇ كاتتا ساۋاب يا. مانا كاتتا ساۋاب. ئەمدى ئالتىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كۇللۇ سۇلامە، مانا شۇنداق دەپتۇ. ھەر بىر پارچە ئەزا ئىنسانلاردىن بولغان، ئىنسانلارنىڭكى ۋۇجۇدىدىكى، بەدىنىنىڭكى ھەر بىر پارچىسى، شۇ پارچىنىڭكى ئۈستىگە مانا سەدىقىچۇ باردۇر. شۇ ھەر بىر ئەزانىڭكى ئۈستىگە بىردىن سەدىقە بېرىش نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ. ھەر كۈنى. قانداق دېسە، ھەر كۈنىكى چىقىدۇ ئۇ كۈندە كۈن. ھەر كۈن چىقىپلا تۇرسا، مانا شۇ ئادەمنىڭ بەدىنى ساغلاملا بولسا، ھەر بىر پارچىنىڭكى ئۈستىگە. مانا بۇ 360 پارچە دەيدىغۇ، مەسىلەن. 360 پارچىنىڭ ھەر بىر ئەزانىڭكى قارشىلىقىدا بىردىن سەدىقە بېرىشىڭىز ۋاجىپ. چۈنكى نېمىشقا؟ شۈكرانىسىغا. ئاللاغا شۈكۈر قىلىپ، ئاللا مۇشۇنداق بەدىنىمنى سالامەت قىپلا، ماڭىدىغان قىپلا، مۇشۇنداق قىپلا دەپ، مانا بۇ ئېتىبار بىلەن سەدىقە بېرىش نېمە ئۇ؟ ۋاجىپ. مانا نەچچە مىڭ ئادەم بار، ئاغرىق، ماڭالمايدۇ، كۆرمەيدۇ، ئاڭلىمايدۇ. مۇشۇ مىدىرلىيالماي ھەر ئادەمنىڭ ئاغرىق كېسەل، جاغىراپ، ۋارقىراپ تۇرغان مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ھەممىمىز بىلىمىز. ئۇمۇ نېمە ئوخشاش، بىزگە ئوخشاش بىر ئىنسانتى. ئەمما ئاللا بىزنى ئۇنداقچۇ قىلماپتۇ. ئانداق بۇنىڭ قارشىلىقىنى قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا مۇشۇنداق قىلساق، ئۇ سەدىقىنىڭ ئۆزى مانا ئاز، نېمىنىڭكى، بەدىنىمىزدىكى ساغلام بولۇشنىڭكى بىر كاپالىتى. چۈنكى ئاللا تائالا نېمە دەيدۇ؟ لەئىن شەكەرتۇم لەئەزىدەننەكۇم. ئەگەر سىلەر ماڭا شۈكۈرلۈك قىلساڭلار، مەن نېمە قىلىپ بېرىمەن؟ شۈكۈر قىلساڭ دېگەن مانا شۇنداق. مانا ھازىرقى ھەر بىر ئەزاغا بىر سەدىقە بېرىپتۇق. مۇشۇنداق قىلساڭلار، مەن ئۇ نېمىنى، تېخىمۇ نېمەتنى زىيادە قىلىپ، تېخىمۇ ئەزالىرىنى ساق-سالامەت قىلىپ، ئاغرىمايدىغان، كېسەل بولمايدىغان، مانا ھۇرۇنلۇق قىلمايدىغان، رەسمىي يۈز ساغلام ھالەت تېخىمۇ ئوبدان چوق قىلىپ بېرىمەن. ئاي، قېرىغاچ تېخىمۇ ئوبدان ساغلام بولۇپ كەتسە دېگەن گەپ بولىدۇ. بىز ئەمدى بەدىنىمىزدىكى ساغلام بولسۇن، ئاغرىپ قالمايلى، ساق-سالامەت ئۆتىلى دېسەك، مانا مۇشۇ سەدىقىنىڭ ئۆزىنى ھەر بىر ئەزايىمىزغا قارىتا بىردىن سەدىقىچۇ قىلىشىمىز كېرەك. مانا بۇ كېسەل بولۇشنىڭ كۆپىنچىسىنىڭ ئەھۋالى مانا مۇشۇ گەپتىن، يەنى مۇشۇ ئىشنىڭكى سەدىقە بەرمەسلىكىدىن چىقىۋاتىدۇ ئەمدى. بۇ نېمە ئۇ؟ ھەق، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆز ئىختىيارى بىلەن گەپ قىلمايدۇ. ئاللا ۋەھىي قىلىدۇ. ئاللا ھەر نەرسىنىڭكى يارىتىپ، ئۇنىڭ نېمە ئىكەنلىكى، قانداق نەرسە پايدا زىيان ئىكەنلىكىنى ئاللاچۇ بىلىدۇ. ئۇ زات ئۆزى ياراتقاندىن كېيىن. بۇنى ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقتۇرۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھازىرقى بولغان كېسەللەرنىڭ جىق بولۇپ كېتىشىنىڭكى، مانا ھەر ئادەمگە مانا مۇشۇ بىر سەۋەب. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تەئدىلۇ بەينەل ئىسنەينى سەدەقەتۇن. مانا ئادىل قىلىپ قويسەن، ئادىللىق بىلەن قىلىسەن، ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا ئۇ نېمىدۇر؟ ئۇ سەدىقىدۇر. ئەمدى تەئدىلۇ دېگەن ئەسلى ئەدلۇكە دېگەن گەپ. بۇ ئەن دېگەن بۇ يەردە ھېلىقى مەھزۇپ. يەنى ئايەدە، بىر سەدىقە ۋاجىپتۇر دېگەن قايسىلار دېگەندىن كېيىن ئۇ چاغدا مۇبتەدا مەھزۇپ خەبىرى بولىدۇ. ئەسلى ئەدلۇكە دېگەن گەپ، ئەن تەئدىل دېگەن گەپ، ئەن ئايا چۈشۈرۈۋاتىدۇ، چۈنكى ئەن دېگەن ھەرپ مەسدەر بولۇپ، پېئىل مۇزارى مەسدەرگە ئايلىنىۋاتىدۇ. يەنى ئەدلۇكە دېگەن گەپ بولىدۇ. ئاز سەدەقەتۇن ئۇنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ خەبىرى بولغان بولىدۇ. يەنى سېنىڭكى ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىدا ئۇرۇشۇپ قېپتۇ، گەپ تالىشىپ قېپتۇ. ئاشۇندا لىللا بىر شەكىلدە، توغرا بىر شەكىلدە نېمە قىلىپسەن؟ ئايرىپ قويۇپسەن. ھەي، ئۇنداق قىلماڭلار قېرىنداشلار، مۇنداق، مۇنداق دەپ. بۇ نېمە بولىدۇ؟ ئۇ بىر سەدىقە بولىدۇ مانا. ۋە ياردەم قىلىسەن ئەر كىشىگە. شۇ ئەر كىشىنىڭكى نېمىسى ئۇلاغ قارىسىغا، ئۇلاغ قارىغا مىنىمەن، يو، نېمە قىلغان ۋاقتى ئۆزى نېمە قىلسا، شۇنى ياردەم قىلسا، مىنالماپتۇ. ئاپىرىپ ياردەم قىلىپ قويسەن، ۋاي مىندۈرۈپ قويۇپ ياكى، مۇشۇنداق قىلىپ قويسەن. ئاندىن كېيىن مانا مىندۈرۈپ قويسەن، شۇ ئادەمنى شۇ چارپايغا نېمە قىلىپ قويسەن، مانا مىندۈرۈپ قويسەن. بۇمۇ بىر نېمە؟ سەدىقە. ئۇمۇ نېمە، ئۇ بىر سەدىقىچۇ بولغان ساۋاب بولىدۇ. ياكى كۆتۈرسەن، شۇ ئادەم ئۈچۈن شۇ ھايۋان چارپاينىڭكى ئۇلاغ قارىسىنىڭ ئۈستىگە ئۆزىنىڭكى ماتاسىنى، ئۆزىنىڭ مېلىنى قويسا تۆپىگە ئارتىپ ياردەمچۇ قىلىسەن. قىلساڭ بۇمۇ نېمە ئۇ؟ سەدىقە. شۇڭا مۇشۇ ئىسلام دىنىمىزدىكى مانا ئەخلاق مۇشۇ بولغاندىكىن، مانا ئەخلاق يېزىلغان ھەقىقىي مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم يولدا ئۇ يەر بۇ يەردە ئاشۇنداق غېرىب مىسكىن بولۇپ قالسا، ئۇ چاغدا قىلغانداق قىلىپ بېرىپ ئاتايىت كىرىپ ئاشۇنداق ياردەم قىلغان ئاشۇنداق ئوبدان كىشىلىرىمىز چوپ بار. بۇ نەدىن كەلدى؟ ئىماندىن. مۇشۇ ھەدىسنىڭكى ئەخلاقىدىن چوپ كەلدى. ئەمما كاپىرلارچۇ ئۇنداق قىلمايدىكەن. ئۆلۈپ كەتسە مەيلى شۇ تاشلىۋېتىپ كېتىۋېرىدۇ. بۇ كۇپۇرنىڭكى بىر نېمىسى، ئالامىتى. ئەمما بىزنىڭكى ئىسلام دىنىمىزدىكى ئەخلاق يۈزىدىن بولغان، بىر-بىرسىگە بولغان مېھىر-مۇھەببەتتە مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ مانا تەرغىبچۇ قىلىدۇ. مۇشۇ قىلسا ساۋاب بولىدۇ دېگەندىن كېيىن ھەممە ئادەم بۇنى دىنىي تەرەپتىن بۇنى ئېتىراپ قىلىپ شۇ ئىشنى شۇ قىلىدىغان گەپ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا سەدىقە بولىدىغان ياخشى ئىشنىڭكى ئۆزى، ۋەل كەلىمەتۇ تەييىبەتۇ سەدەقەتۇن. ياخشى سۆز بىر سەدىقىدۇر. يەنى سۆزنىڭكى ياخشىسى قىلىسىز. سىز ئايالىڭىزغا، بالا-ۋاقىلىرىڭىزغا، ئاغىنىلىرىڭىزغا، قولۇم-قوشنىڭىزغا سۆزنىڭكى ئوبدىنىنى، ياخشىنى، پاكىزىنى تىللاپ، ھاقارەتلەپ، كەمسىتىپ ئۇنداق قىلماي، ئۇنىڭ قەلبىنى ئالىدىغان، خوش قىلىدىغان سۆز، ھەرىكەتلەرنىڭ ھەممىنى شۇ قىلىسىز. مۇشۇ سۆزنىڭ ئەڭ ئوبدىنىنى قىلىسىز. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىلغاننىڭ ئۆزى، ئۇ بىر نېمە بولغان بولىدۇ؟ سەدىقە ساۋابچۇ بولغان بولىدۇ. بىز ساۋاب ئالىمىز دېسەك، مۇشۇ نىيەت بىلەن قىلساق، ھەر بىر ئادىمىمىزگە، دوستىمىزغا يا بالا-ۋاقىمىزغا مۇشۇنداق گەپنى قىلساق، ئاللا بىزگە ئەجىر بېرىدۇ. بىز مۇشۇ نىيەتتە، ئىننەمەل ئەمالۇ بىننىيات، مۇشۇ نىيەتتىچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بۇنىڭ بىلەن ساۋابچۇ ئالىمىز. مەن ساۋابنىڭ يولى مۇشۇنداقچۇ جىق. مەن ساۋاب قىلالمىدىم دېمە. ھېچ بولمىدى دېگەندە، ئۇچقاشقان قېرىنداشلىرىمىز يا بىر ئادەمگە گەپنىڭ ئوبدىنىنى قىلىش كېرەك. ۋارقىراپ، جارقىراپ، تىللاپ، ھاقارەتلەپ، ئۇ چاغ بۆھتان چاپلاپ، يالغان گەپ قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلساق، بۇ ئەسكى گەپ بولىدۇ، بۇ سەدىقە بولماي، گۇناھ بولىدۇ ئەمدى. شۇنىڭدەك ھەر بىر چابدالنىڭكى، ھەر بىر قەدەمنىڭكى باراۋىرىگىكى مانا ماڭىدۇ بۇ ئادەم شۇ چامدان بىلەن مەسچىتكە، شۇ قەدەم بىلەن مەسچىتكە نېمە قىلىدۇ؟ ماڭىدۇ. مانا بۇ ئادەم مەسچىتكە ماڭىمەن، ناماز ئوقۇيمەن دەپ مەسچىتكە نېمە قىپتۇ؟ چىقىپتۇ. چىققان ھەر بىر قەدەمدىكى باراۋىرىگە بىردىن نېمە بولىدۇ؟ ئاللا تائالا مانا ساۋابچۇ بېرىدۇ دەيدۇ. يەنى دېمەك، مەسچىتكە چىقىپ ناماز ئوقۇش پەرز نامازنىڭ ئۆزى ھەر بىر قەدەم بەرسەك بىردىن ئاللا ساۋاب بەرگەندىكىن، مەسىلەن، 1000 قەدەم، 10000 قەدەم ئاشتا ماڭغان بولساق، ھەر بىرىدە بىردىن ساۋاب بېرىدۇ. ئۇنىڭ قاتارىدا باشقا ھەدىستە ھەر بىر قەدەمنىڭ قارشىلىقىدا بىردىن گۇناھنى چۈشۈرىدۇ. مۇنداق ساۋاب مەسچىتكە چىقىشنىڭ ئۆزى. يەنە بىرسى ئاندىن كېيىن، ۋە تۇمىتۇل ئەزا ئەنىت تەرىق سەدەقەتۇن. ۋە يولدىن كىشىلەرگە ئازار بېرىدىغان نەرسە نېمە قىلىسەن؟ يوق قىلىسەن. ئۇ يەردە ئېۋاتىسەن، تۈزەيسەن يولنىڭ ئۆزىدىن. بۇ ساڭا ئۈچۈن نېمە بولىدۇ؟ سەدىقە بولىدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، ھەر بىر ئادەمنىڭكى 360 پارچە ئەزاسى بولغاندىكىن، مانا مۇشۇنداق ئىشلار قىلساق، شۇ بىر كېچە-كۈندۈزنىڭ ئىچىدە، بۇنى قارشىسىدا 365كە يەتكەن بولسا، 60كە يەتكەن بولسا، بۇ ھەر بىر ئەزانىڭ قارشىلىقىدا ئاللاغا مانا شۈكۈر قىلىپ، ئۇنىڭكى قارشىلىق قىلغان نېمە بولىمىز؟ سەدىقىچۇ بولغان بولىدۇ. سەدىقە بەرگەن بولىمىز بۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم ھەم رىۋايەت قىلدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايىتىدىن، دېدى ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن يارىتىلدى ھەر ئىنسانى بەنى ئادەمدىن 360 نېمىگە، پارچىنىڭكى ئۈستىگە نېمە قىلدى؟ ياراتتى. دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى، 360 پارچە، پۈتۈن پارچىنىڭ ھەممىسى 360 پارچە ئىكەن. مانا مۇشۇنىڭ ئۈستىگە ئىنساننى ئادەم ئەلەيھىسسالام تارتىپ ھازىرغىچە مۇشتاقچۇ ياراتتى. ھېچقانداق ۋاقىت ئۆزى بۇندىن كېيىن 365 يا 300 ياكى 50 بولۇپ قالمايدۇ. شۇ ئادەم ئەلەيھىسسالام مۇشتاق ياراتقان شۇ پېتىن بالىلىرى مۇشتاقچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ ئەمدى. بىر ئادەمكى ئاللاغا تەكبىر ئېيتىپتۇ. ئاللاھۇ ئەكبەر دەپتۇ. ۋە ئاللاغا ھەمد ئېيتىپتىكى، ئەلھەمدۇلىللا دەپتۇ. ۋە ئاللاغا تەھلىل ئېيتىپتىكى، يەنى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپتۇ. ۋە ئاللاغا تەسبىھ ئېيتىپتىكى، سۇبھاناللا دەپتۇ. ۋە ئاللاغا ئىستىغپار ئېيتىپتىكى، نېمە دەپتۇ؟ ئەستەغپىرۇللا دەپتۇ. ۋە بىر تەرەپ قىپتۇ بۇ ئادەم تاشنى يولدىن، ئادەملەرنىڭ يولىدىن تاش قىپ كەپتىكەن، زەرەر بېرىدىغان، ئازار بېرىدىغان، ئۇنى بىر تەرەپ قىلىۋېتىپتۇ. ياكى بىر تىكەننى، تىكەن باركەن يولدا، ئۇنى بىر تەرەپ قىلىپ ئېلىپ ئاياق تاشلىۋېتىپتۇ. يولنى ئادەم ماڭىدىغاندا راۋان تۈزەپ، مۇشۇنداق چوق قىلىپ قويۇپتۇ. ياكى بىر ئۇسقاننى ئادەملەرنىڭ يولىدىن، ئادەمنىڭ يولىدىن بىر ئۇسقان بولۇپ كەپتۇ. يا ياغاچ بىر نەرسە دەيدۇ. ئۇسقان بىر نەرسە بولۇپ قالغان بولسا، مانا ئۇنى نېمە قىپتۇ؟ ئېپتۇ. ياكى ئۇ ئادەم مەرۇپ ئىشقا نېمە قىپتۇ؟ بۇيرۇپتۇ بىر ئادەمنى. ئىسلام دىنىمىزدا تۇرىدىغان، ۋاجىپ، پەرز، ۋاجىپ، سۈننەت، مۇستەھەب مانا ئىشلارغا. ياكى ئۇ ئادەم مۇنكەر ئىشتىن نېمە قىپتۇ؟ توسۇپتۇ. مۇنكەر ئىشتىن، يەنى ئىسلام دىنىمىز تونۇمايدىغان مۇشۇنداق بىر ئىشتىن مانا ئاشۇنداق توسقان بولسا، ئەدەتە سىتتىن ۋە سالاسمىئە. مانا بۇ 360 سانغا توغرا كېپتۇ. مانا مۇشۇ ئىشنىڭ ئۆزى. مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغ قانداق بولىدۇ؟ ئاشۇ قالغان ئىشنىڭ ھەممىسى. ئاشۇنداق قىلغان بولسا، جەزمەن بۇ ئادەم ماڭغان بولىدۇ شۇ كۈندە، ۋاھالۇكى جەزمەن يىراق قىلغان بولىدۇ ئۇ ئادەم ئۆزى دوزاختىن. يەنى دوزاختىن يىراق قىلىپ، يەنى دوزاخقا كىرمەيدىغان بولۇپ، ئەگەر ئۆلۈپ قالسا شۇ كۈننىڭ ئۆزىدە دوزاخقا كىرمەيدىغان ھالەت بولۇپ، مۇشۇنداق پاكىز بولىدۇ بۇ ئادەم. دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن قانداق قىلىشىمىز كېرەك؟ مەن داۋاملىق ياخشى ئىشنى شۇ مۇشۇنداق قىلىشىمىز كېرەككەن. ياخشى ئىشنىڭكى يوللىرى ۋە تۈرلىرى مۇشۇنداق جىق. ئۇ، بۇ بىر يەر خاس ئەمەس. مەن مۇشۇنداق جىق. ئانداق بولغاندىن كېيىن داۋاملىق ياخشىلىق قىلالمىدىم، ياخشىلىق قىلالمىدىم، ئېتالمىدىم دەپ ئۇنداق بىر مەزىرەت ئوقۇشنىڭ نېمىسى يوق، ھاجىتى يوق، ھەم ئۆزرىمۇ يوق ئۇلارغا دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.